بوزيتيف معناها هي عندنا البارتي هذه الحلوفه بنا والبارتي هذه هكا ولا دونك مالي ولي اكس ابارتيا هي موان لانفيني موان زان دونك اونيون زيرو دونك اونيون ان بلوتو اونيون اونيون ان بلوس لانفيني مريغل ب دومين دو جيرون اف اكس ابارتيان ا دومين دو جيرون اف ايكيفو ا اكس ابارتيان ا دي اف ريكوردينغ از اون تسمع فيا ولا وي اي اي ب دونك اكس ابارتيان دومين دو جيرون اف ايكيفو ا اكس ابارتيان دي اف اي اف دو اكس ابارتيان ا DG équivaut à x appartient à l'ouvert 0 plus l'infini ou f du x appartient à R. F du x appartient à R, donc domaine de gérant f égale à 0 plus l'infini. B, net à deux. P2B, limite de f rangé en moins l'infini. B, je n'ai pas d'eau, je limite de g en moins l'infini égale 0. و ليميت دو اف اون زيرو بالطبيعه الاف ما عندها ليميت كان في زيرو بلس دونك لازم نبين لي زيرو هذا هو زيرو بوزيتيف دونك سي كلير انو بور توت اكس ابارتونو ا موان لانفيني موان زان جي دو اكس ستريكتومون بوزيتيف شتوا ولا في الانترفال هذا هكا ريكوردينغ هاز ستوبد دونك ليميت دو جيرون اف دو اف رونجي بلوتو اون موان لانفيني limite de f en 0 plus plus l'infini. Hein. Donc, il faut que j'ai plus l'infini. B. Limite de g en f en 0 plus. Donc, limite de f en 0 plus égale limite de f en 0 plus c'est plus l'infini. Ou limite de g en plus l'infini, c'est égal à plus l'infini. Mais la limite de g en f en 0 plus égale plus l'infini. Limite de f du x sur x en plus l'infini. F du x sur x, la courbe andane anda asymptote oblique. L'équation tawa y égale à moins z demi x. Donc f du x sur x, ça dit que moins z demi. Il y a A. A quoi le pente. Je le limite bad. F rangé du x. Recording is on. F rangé. Tu sais ce qu'on fait, Olé? Oui. Hey. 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 ما بيت قاعده تسجل مسيو يعمل يعني يسجلوا يجي المساج هذاك مسيو اه فهمت فما مساج اسمع فيه مسيو ليكرون ركزوا معايا ما غير ما تسجل ما غير ما تعمل شيء راهو باش يتمنتج الفيديو اليوم باش يتمنتج ومش تلقاوه على باج ليسينا تفهمنا ولا زايد تسجل معنا باش يصير مونتاج وباش تتعاود السيونس مريقله فهمتوا ولا ما غير ما تقول تسجل ولا تعمل في حد شيء ركز معايا وكهو باي يلا نكمل اف رانجي دو اكس سور اكس دونك نجم نكتبوها اف رانجي دو اكس سور جي دو اكس فوا جي دو اكس سور اكس طب باش نحسب الليميت هذا وحده والليميت هذا وحده باي بالنسبه لهذا اف رانجي دو اكس سور اكس نجم نكتبو ايجال ا في رانجي دو اكس فوا جي دو اكس سور اكس والفي هي x on associe f de x sur x. Ou t'as option de la cette limite. Donc, phi rangé fois g de x sur x. Mais, donc, on a le maraganab, on a le maraganab, f rangé de x sur x, phi rangé de x fois g de x sur x. Ou le phi est à quoi on a x on associe f de x sur x. Donc, bien attendu. Donc, limite. بالنسبة limite de g de x sur x, lorsque x tend vers plus l'infini, égal g de x sur x plus l'infini. Donc, courbe de g عندها branche parabolique de direction OI, OJ plutôt. Donc, à dire que j'ai bien l'infini. Ou puisque x tend à dire positif, ben, ça tend vers plus l'infini, mais positif. Ou g de x soit d'aller positif au voisinage de plus l'infini, mais là, on a plus l'infini. Nous sommes limite là. Limite de g en plus l'infini égale à plus l'infini, ou limite de f du x sur x, les phi, lorsque x tend vers
plus l'infini, on a dit moins zin demi. On a la limite de phi rangée en plus l'infini, j'ai bien moins zin demi. Donc, j'ai moins zin demi, ou j'ai plus l'infini, mais la colle faut j'ai bien moins l'infini. Donc, limite de f rangée de x, le tout sur x, lorsque x tend vers plus l'infini, égale moins l'infini. B, puis tu sais, étudier la convergence de la suite UN définie sur N par UN égale G de moins 1 à la puissance N fois N sur N plus 1. Donc, on a dit qu'il y a moins 1 à la puissance N, puis on a dit U de Z ou U de Z plus U de Z ou U de Z plus 1. On a dit U de Z, et G de moins 1 à la puissance de Z, voilà, 1 fois 2N sur 2N plus 1. Ou U de N plus 1, toi les G de moins 1 à la puissance 2N plus 1, mané, moins 1 fois 2N plus 1, mané, moins 2N moins 1 sur 2N plus 2. Donc, à la limite de 2N sur 2N plus 1 égale à 1, ou limite de G en 1 égale à G de 1, quand elle continue, ou G de 1 est à 0, mané, limite de U de N égale à 0, ou limite de moins 2n moins 1 sur 2n plus 2 égale à moins 1, ou limite de g en moins 1 égale à g de moins 1, quand on continue, ou g de moins 1, je vous disais, 0, donc limite de u de n plus 1 égale à 0. Finalement, u de n tend vers 0, u de n plus 1 tend vers 0, donc u1 converge vers 0. Deuxièmement, soit n supérieur ou égal à 2, n entier naturel, et hn, la fonction définie par hn de x, égale à f de x moins x à la puissance n. Montrer que hn est strictement décroissante. B. On est à la dérivée de la chèque, on a dit cours. Donc, je vais le faire. Le chèque de A ou le B. Soit A et B appartenant à 0 plus l'infini. Tel que A est strictement inférieur à B. Donc, on dit A, A sera même B, akbar même 0, et F strictement décroissante sur 0 plus l'infini. Voilà, elle est strictement décroissante. Donc, je dois dire f de A strictement inférieur à f de B. Elle est de part. D'autre part, on dit A me bin sphère ou le B. Donc, A à la puissance n, A sera B à la puissance n. Injalali, moins A à la puissance n, akbarmen, moins B à la puissance n. Elle est décroissante, elle est de clébade. Had ma t'kelle même comme. أرخ دورك تسمع فيها ولا ايه؟ اسمع فيها ما حد ما خلي ذيك السوبريور ايش بيكم؟ راخدين؟ لا لا عيب عيب فيق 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 معايا يلا دوم بدينا انا هالي زي دونك اف دو ا اكبر من اف دو بي وموان ا على بيسونس ان اكبر من موان بي على بيسونس ان نعملو السوم توالي من هنا هاش ان دو ا strictement supérieur à hn de b. Et donc, la hn est strictement décroissante sur 0 plus l'infini. Mais, moi, c'est... Oui. Mais moi, je me dis que les deux fonctions sont décroissantes, donc, quelle est décroissante? Mais c'est là que tu as dit que tu as dit que x à la puissance n est croissante à la 0 plus l'infini, mais si nous, moi, tu es décroissante, ou l'autre est décroissante, je ne sais pas. Avec A ou B, avec les... Ah, mais c'est possible, clairement معقول. Mais montrer que HN est strictement décroissante sur ça va dire que montrer que l'équation f de x égale à x à la puissance n admet une unique solution alpha n sur 0 plus l'infini. Donc f de x égale à x à la puissance n équivaut à f de x moins x à la puissance n égale à 0 équivaut à HN de x égale à 0. Mais l'équation هذه هي نفس هذه, sont équivalentes. Mais là, on a HN est continu et strictement décroissante sur 0 plus l'infini. Donc, HN de 0 plus l'infini égale. Mais HN de 0 plus l'infini, madame, est strictement décroissante, on a la limite de HN en plus l'infini, on a la limite de HN en 0 plus égale. Limite de HN en plus l'infini. Donc, HN fait plus l'infini. Elle est déjà tant et moins l'infini.
وهذه تعطي موا موا لانفيني معناها كل في كل تعطينا موا لانفيني سون بروبليم. في الزيرو هذه تعطينا بلوس لانفيني وهذه تعطينا زيرو دونك تعطينا كل في كل بلوس لانفيني معناها ايجالا ار دونك هاش ان دو موا زيرو بلوس لانفيني هي ار. تو نرجعو للريداكسيون تاعنا دونك عندنا هاش ان دو زيرو بلوس لانفيني ايجالا ار زيرو ابارتيان ار هاش ان strictement décroissante sur 0 plus infini, alors l'équation hn de x égale à 0 admet une unique solution alpha n sur 0 plus l'infini. Vérifiez que alpha n entre 1 demi et 1, petit c. Monsieur, مش هو f de x égale à هو في الكيستيون قال f de x égale à x puissance n admet une x. اي وانا شقلت انا قبل ما نبدا هاي شوف شوف بنتي شوف شو كتبت انا قبل ما نبدا f de x égale à x à la puissance n équivaut à f de x شوف فيها ولا f de x moins x à la puissance n égale à 0 équivaut à h n de x égale 0 معناها ليكيفال ليكواسيون اللي سالني عليها هو f de x égale à x à la puissance n équivalente ليكواسيون h n de x égale à 0 فهمتها ولا اي ça va ça va ben donc معناها كي نقول ليكواسيون h n de x égale 0 كي نقول fn de f de x égale à x à la puissance n petit c vérifier que alpha n entre 1 demi et 1 donc نعمل h n de 1 demi fois h n de 1 égale h n de 1 demi fois f de 1 demi moins 1 demi à la puissance n fois hn de 1 معناها f de 1 moins 1 b f de 1 demi خليه 1,6 à peu près moins 1 demi à la puissance n ou f de 1 déjà f de 1 est chauffeur à 0 0 fois moins 1 donc c'est strictement négatif donc on met la alpha n mabine 1 demi ou 1 théorème des valeurs intermédiaires. Ça va Brigel? Troisièmement, ça va. Ça va, Noise. Ah, yeah. Vérifiez que Hn plus 1 de alpha n égale à alpha n à la puissance n facteur de 1 moins alpha n. N'est-ce pas autre? Hn plus 1 de alpha n. N'ajoutez que Hn plus 1 de alpha n moins Hn de alpha n. هذا بتاع الناس اللي عندهم خبره في السويت امبليسيت نورمالمون كلكم عندكم خبره في السويت امبليسيت خدمنا عليها برشا دونك هاش ان بلس ان دو الفا ان و هاش ان هذه خطره سر اهو معناها كي زيدها بدل شيء معقول ولا مريقل اي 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 هكاك هاش ان بلس ان دو الفا ان هاش ان بلس ان هاي هاش ان هاش ان بلس ان دو اكس هي شنو هي اف دو اكس موا اكس على بويسونس ان بلس ان معناها هذا اش باش تجيب لنا باش تجيب لنا اف de alpha n moins alpha n à la puissance n plus 1 moins fn de alpha n et f de alpha n plus alpha n à la puissance n donc هذو مزوزيتنا ها تقعدنا alpha n à la puissance n moins alpha n à la puissance n plus 1 égal alpha n à la puissance n facteur de 1 moins alpha n b on déduire que alpha n est croissante. احنا قلنا الالفا ان فين في الانترفال ان دومي ان دونك الالفا ان اصلا من ان اي مسيو مش نجمو نعملو الاف دو الفا ان نعوضوها هي هاش دو ان ايكالا هاش دو ان ايكالا هاش دو ان دو الفا ان ايكالا زيرو اي تولي ونعوضوها سي بوسيبل ولدي سي بوسيبل اما ديما اقصر شوف نحكي لك هذاك الميثود الاولانيه اللي يستانس بها واحد اما كي يولي عندك خبره في السويت امبليسيت ديريكتومون تحط هذه تطلع ديريكت غير ترجع راسك تعاود تعمل شيء واضح جوست هذه ماك تعرفها هاش ان دو الفا ان صفر عاونها بلاصتها تطلع بالضبط مريقل مي سي بوسيبل الكلام اللي تحكي فيه صحيح ب الوصل اون دو كو الفا ان اي كرواسون نرجع لهنا قلنا الفا ان اصغر من ا واكبر من ان دومي معناها هذا بوزيتيف وهذا زاد بوزيتيف معناها كل في كل بوزيتيف معناها اف ان هاش ان بلس ان هاش ان بلس ان دو الفا ان اكبر من صفر معناها هاش ان بلس ان دو الفا ان اكبر من هاش ان بلس ان دو الفا ان بلس ان ب اي كوم دونك كوم هاش ان بلس ان اور هاش ان بلس ان اي strictement décroissante sur 0 plus l'infini,
دونك ايش باش يصير؟ باش تقلب، باش تولي الفا ان اكبر من الفا ان بلس 2، اصغر من الفا ان بلس 1. الفا ان اصغر من الفا ان بلس 1 معناها الفا ان اي كرواسونت. باش نحاول نزرب شويه راه في الاكزرسيس الاولاني خاطر عندنا هذا الاكزرسيس ياسر مشارجين من بعد. به كرواسونت مونتري كو الفا ان كونفيرج فير ال ريال ال دو لانترفال ان دومي ان. احنا بينا تو ديجا لي الفا ان، الفا ان اي كرواسونت اي ماجوري ماجوري بار 1، دونك الفا ان اي كونفيرجنت. دونك تاخذ سوا ليميت دو يو ان ايغالا ال، انا يو ان نعرفوها ا بارتيال لانترفال 0 1، دونك بار باساج على ليميت حتى ال يجي في لانترفال 0 1. هكا ولا ب بلوتو الفا ان في لانترفال ان دومي 1، دونك حتى يجي في لان دومي 1 ب. دونك بي تي سي سيل فو بلي من غير شنو هي سيل فو بلي من غير ليه ليك مسيو وقتها كي ما يسجلوش يعني قلت باهي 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 في بالي نتوما بعثير لو انا نقرا في ريكوردينغ هاز ستوبد هاي هاو فما شكون يسجل باهي نرجع لك الميساج تاع بكري كم ب ان توكا يو ان ايغال ان دومي ا وال ال ابارتيا ا ان دومي ا ب مونتري كو بورتان سوبر ايغال 2 الفا ان لا بيسونس ان ما بين هذا وهذا ب. انا شو نعرف شوفوا من لي تيوريم الباهين على الاخر احنا عندنا يو ان اي كرواسونت اي كونفيرج فير ال هكا ولا فير ال، دونك يو ان اصغر من ال automatiquement que la croissante ou converge vers elle donc le un اصغر من ال وكان هذه كرواسانت و كونفيرج فير ال دونك ان تولي اكبر من ال لوجيك على الاخر اورتا عنديش ال ان انا اكبر من ان دومي دونك تولي انا الفا ان بيتكون تولي انا الفا ان ما بين شكون شكون ما بين ان دومي و ال تولي الفا ان على بيسونس ان ما بين ان دومي على بيسونس ان و ال على بيسونس التريك الكل في الحكايه هذه معناها تعرف اللي كتبها كرواسونت و كرواسونت كونفيرج فير ال دونك اوتوماتيكمون ليميت نتاعها يجيب لنا الفا ان ديما اصغر من ال. بريغلا واضحه واضحه الناس الكل واضح باه. تو تركزوا في اخر سؤال خاطر فيه مشكله اي كو اف دو الفا ان كونفيرج فير اف دو ال. انا انا تيوريم حاضر دونك شو نصبوا سبان انا ما عندنا شيء اشنو عندنا انا الفا ان ابارتيان لانترفال ان دومي ان بور توتان ابارتنون ان وانا الفا ان كونفيرج كونفيرج فير ال ابارتنون ا ان دومي ان وانا اف كونتينيو سور ان دومي ان الور مالا اف دو الفا ان كونفيرج فير اف دو ال. راهو هذا مش تيرام مش تيرام دو بوان فيكس راهو تيرام دو بوان فيكس في 4 بوان يزيد من الاول بكل من الاول بكل هكا يزيد ثم نقطه يو ان بلس ان ايغال اف دو ان. هذا تيرام ايماج دون سويت بار ان فونكسيون كونتينيو معناها كتبنا الفا ان في انترفال اي لو كان نضمن اللي هي كونفيرج فير ال والال في الاي ونضمن اللي اف كونتينيو سور اي نضمن اوتوماتيكمون نو اف دو الفا ان كونفيرج فير اف دو ال. تو شنو بينا مالا انه اف دو الفا ان كونفيرج فير اف de L. Peux-tu démontrer que L n'appartient pas à un demi A? Mahloul min A, je trouve, mais qu'est-ce que c'est Mahloul min A, maintenant? Donc, n'appartient pas à manière par l'absurde. Donc, supposons que L appartient à l'intervalle un demi A. Alors, je trouve bien, il y a alpha N à la puissance N, mais bien, un demi à la puissance N, ou L à la puissance N. Qu'est-ce que j'ai alpha N à la puissance N, je vais le R. Qu'est-ce que j'ai dit F de alpha N, il y a alpha N à la puissance N. Donc, tu as F de alpha N, mais bien L à la puissance N, ou N demi à la puissance N. F de alpha N, mais bien c'est ça. Qu'est-ce que j'ai dit J'ai limite de N demi à la puissance N, c'est ça. J'ai 0. Ou limite de L à la puissance N. C'est ça, 0. C'est ça, car L... appartient à l'intervalle n demi 1. حتى كان الآل يقل لك كم نحي. Donc, toi, les limites de f de alpha n
إيجالا زيرو، معناها F دو L إيجالا زيرو، معناها F دو L، ما قلنا احنا F دو ألفا N converge for F دو L، هذه قلنا بكري converge for F دو L، هكا ولا هذاك علاش ولات F دو L إيجالا زيرو. كي نرجع لهنا ترى شوفوا F دو X إيجالا زيرو، هاي الكورب دو F هي الخضرة، شو توا ولا F دو X إيجالا زيرو فين؟ في الآن، معناها تعطينا L إيجالا أن، وإحنا الآل متاعنا فين؟ في الانتروال هذا أبسولوت. كار L appartient à l'intervalle 1 demi 1. Conclusion, لو كان وصلنا تاو وصلنا نعرفوا اللي L appartient à l'intervalle 1 demi 1 وبينا انه L n'appartient pas à l'intervalle 1 demi 1 وفير منا. اي دونك conclusion L égale à 1. ياسر هيدا نحكي ممتاز ياسر، واضح الناس كل نسمع واضح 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 راني فيكم بالخطو مش واضح واو نسمع فما شكون يشغل داري هادي فيق يا ودي فيق ما غادي واضح واضح اي اي واضح واصل اي اكزرسيس كومبلكس يعمل كيف هذا اي توا تركزوا معايا تركيز عالي هذا هذا الكومبلكس الصحيح يلا سيدي سوا زد سوا زد ديفيرون زيرو دونك عندنا زد بريم هي ان دومي زد بلس ان سور زد والام دافيك ام دافيكس ان سور زد والا دافيكس اي حاسب لكم قدامكم مونتري كو موديل دو زد بريم ايغال ان سي سولمون سي زد زد بار موان زاو كاري ايغال بلس حاسب ايغال زيرو نبدا نقصدوا ربي بريمير مو بتيتا موديل دو زد بريم ايغال ان ايكيفو ا ان دومي موديل دو زد بلس ان سور زد ايغال ان ايكيفو ا موديل دو z au carré plus 1 sur z égale à 2 équivaut à module de z au carré plus 1 égale à 2z 2 module de z équivaut à z au carré maintenant toi l'inna z au carré plus 1 fois z bar au carré plus 1 égale à 4z z bar équivaut à z carré fois z bar au carré plus z bar au carré plus 1 égal à 4z z bar équivaut à z carré z bar carré plus moins 2z z bar plus 1 plus z carré plus z bar au carré moins 2z z bar égal à 0 شفتوا شو عملت هنا شفتوا هذه 4z z bar هذه مشيت صرفتها وكتبتها منها 2 منها و2 منها كذا شو عملت كانت 4 كتبت 2 منها وطرف 2 منها و2 منها équivaut à لاحظوا ذا برودوي لو ماركاب شو والي ذا والي زاد زاد بار موان زان او كاري بلس هذا برودوي لو ماركاب واحد اخر زاد موان زاد بار او كاري مريقلة ولي هادي محلية الرياضية تفرش يا ودي تفرش في حلاوة الرياضية تفرش شو سبحان الله تقسمت منا جات منا منا تبات مريقلة تعمل كيف قوية العفص قوية قوية مالشنا يا ولدي رياضيات راه رياضيات عاش ولدي فسير فسير هو كل كيستيون لي بعد برا تستنى انا وصلت للكيستيون بعد شمنا فيها بينه وبين مولاه اون دو دوير لونسامبل دي بوان ام لورسك ام بريم ديكري لو سيرك تيغول شنو انت خدمت هكا خاطر خاطر شنو بس انت خدمت هكا خاطر تعرفها كيفاش باش تقسم الاربعه اما انا مثلا نبداها من الاخر فين وصلت جيم بار دو تريبا جيم بار دو تريبا يتقابلوا في الوسط ولدي يتقابلوا في الوسط نرجع يتقابلوا في الوسط تخرج تخرج من هنا تخرج من هذا تخدم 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 وصلت مثلا لهنا هكاك ما عرفش تكمل تقف ستوب تقولوا دون بار دو تريبا تخرج من هنا تمشي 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 ترجع لهك سنه تقولوا اي تيكي فالونت اسي ب اي تي كيفالونت ا سي دو اي تي كيفالونت ا بي وانتهى الموضوع مريقل مريقل الناس كل اي مريقل واضح واضح ان واس بيتي بي اون دو دير لونسامبل دي بوان ام لورسك ان بريم ديكري لو سيركل تريغونوميتريك ان بريم ديكري لو سيركل تريغونوميتريك معناها موديل زد بريم ايغال ا ان دونك سوا كالعاده زد ديفيرون دو زيرو موديل دو Z prime égal à 1. On a un prime à cercle trigonométrique, mais on a un module équivaut à, حسب اللي بينا بكري, Z Z bar moins 1 au carré plus Z moins Z bar au carré égal à 0. هكا ولا؟ B. نخلو Z هي X plus Y, soit Z égal X plus Y.
اكس يغريك ايطان دو ريال هكا ولا ايكيفو ا دونك باش نعاود شويه هنا اكس كاري بلس يغريك كاري موانزا او كاري بلس علاش توالي توالي 2 زي يغريك او كاري يغال 0 ايكيفو ا اكس كاري بلس يغريك كاري موانزا او كاري موان 4 يغريك كاري يغال 0 4 يغريك كاري نجيك تبقى 2 يغريك او كاري ولي عندي برودوي remarkable يولي عندنا مالا ا كاري موان بي كاري مالا تولي هنا ايكيفو ا اكس كاري بلس يغريك كاري بلس 2 يغريك موان 1 فاكتور دو اكس كاري بلس يغريك كاري موان 2 يغريك موان 1 يغال 0 هكا ولي ايكيفو ا اكس كاري بلس يغريك كاري بلس 2 يغريك موان 1 يغال 0 او اكس كاري بلس يغريك كاري موان 2 يغريك موان 1 يغال 0 دونك ظاهر هنا ايكواسيون دان سيركل ودي ايكواسيون دان سيركل جوست شنو نعمل؟ نعمل فورم كانونيك هكا ولا ايكيفو ا اكس كاري بلس ايغريك بلس 1 او كاري ايغال 2 او اكس كاري بلس ايغريك موانز 1 او كاري ايغال 2 2 اللي هي راسين دو 2 او كاري هذه هي التوالي كواسيون تاع سيركل دو سونتر 0 1 و دوريون راسين دو 2 و هذه 0 موانز 1 و 0 1 هذه 0 1 و هذه 0 موانز 1 و زوز ريون تاعهم راسين دو 2 و الاو هذه تولي اونيون دونك لونسومبل تاعنا شنو تولي دونك ايكيفو ا ام ابارتيان للسيركل سي دو سونتر ا 0 1 راسين دو 2 اونيون سي دو سونتر ب 0 موانز 1 راسين دو 2 مسيو بي وي ما نقولوش على الفيكس نتاع الا هو اي اي ما خاطر الا هي اي هكا خديتها 0 1 هي الا وهذه سميتها بوان اخرى بي ما نقولوش اي ديريكت في عوض 0 1 هذيك ميسالش ميسالش اخي الحاج موسى موسى الحاج ولدي خسروا بعضنا على حكايه فارغه كيف هذه تو هذا كلام تو واضح مسيو باللي خرجنا مسيو واضح سيم اللي خرجنا دخلت ها سيم اللي خرجت ليه ضيعت هاي نرجع لكم نرجع معك نرجع معك ثبت هنا ثبت هنا ثبت معي هنا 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 بالضبط صباح هنا هذه مش ا كاري موان بي كاري انا يعني وضحتها لك هذه بي كاري تولي ا كاري موان بي كاري ايش جيب ا موان بي فوا ا بلس بي صحيح ولدي اي صباح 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 ولدي اي بي ولدك هيك هذه ولدك هيك ا بلس بي فوا ا موان بي ها صباح توا ا حاجه في حاجه جيب صفر معناها هذه صفر والا هذه صفر هذه صفر عطات سيركل وهذيك صفر عطات سيركل هكا ولدي مريقل ولدي ولدي مريقل نستنى فيك راه باش تجاوبني اي اي مريقل يا دي معلم معلم بارك كملوا مع بعض يلا دونك طلعنا طلعونا دو دو سيركل لونيون دو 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 سيركل بي فين وصلنا دوزيامون دوزيامون On pose z égale à x plus y, exprimé en fonction de x y, la partie réelle et la partie imaginaire de z prime. Il y a la nebdeo. Petit a, donc z prime est 1 demi, toi l'aîné x plus y, plus 1 sur x plus y. Hein, kawale? Égal 1 demi, toi l'aîné x plus y, plus x moins y sur x carré plus y carré. Donc, on va se conjuguer. Égal 1 demi x carré x plus y fois x carré plus y carré plus x moins y le tout sur x carré plus y carré égal on va dire 2 fois x carré plus y carré. C'est le développement. On va dire x au cube plus x y carré plus i x carré y plus i y cube plus x moins i y égale plus i on est 2 fois x carré plus y carré ou on est 2 fois x carré plus y carré donc réel on est x au cube plus x y carré plus x d'accord okay, okay. ça va هيك والايماجينير هو x كاري y plus y كوب moins y ب دونك كيسيون لي بعدو ديتيرميني لونسومبل e دي بوين m
du point M tel que M prime appartient à l'axe réel. À l'axe réel, je m'en ai appartient à l'axe réel. Maintenant, la partie imaginaire égale à 0. Maintenant, je m'en ai égale à 0. هذيك إيجالا زيرو معناها الفوقاني إيجالا زيرو فوقاني هذايا اللي هو إكس كاري إيجريك بلس إيجريك كوب موانز إيجريك إيجالا زيرو باش نعاود نكتب غادي باش ما تنساوش يلا زاد بريم أبارتيا أ إي آر آر بليتو إيكيفو أ شكون نحنا هاني أنا نسيت إكس كاري إيجريك بلس إيجريك كوب موان إيجريك إكس كاري إيجريك إكس كاري إيجريك بلس إيجريك كوب moins y égale à 0 équivaut à y facteur de x carré plus y carré moins 1 égale à 0 d'accord vous voyez que tu fais y tu as ton facteur tu as la diète marquée là où tu as y en facteur là oui et bien le chèvre équivaut à y égale à 0 ou x carré plus y carré égale à 1 donc c'est sûr pratique 1 هذه هي الإيكواسيون دون دروات اللي هي الأكس ديزابسيس وهذه هي سيركل تريغونوميتريك معناها تولي إيكيفو أ الإم أبارتيان أ أو أو أونيون دو سيركل سي دو سونتر أو دو ريون أ بالطبيعة بريفي دو أو علاش خاطر زاد وين هي زاد ديفيرون دو زيرو زاد نون نول واضح واضح الناس الكل نسمع راه واضح صحيتو صحيتو باهي ما ترقدوش المهم ما ترقدوش باهي لا إله إلا الله محمد رسول الله فين وصلنا توا وصلنا توا باش نرقدوا توا توا بي تي سي كاكيتيون هذا لا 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 كريستيان هذا هذا باش يخلي عندك امل في الحياه تقول الدنيا مازالت بخير معناها اون سيبوز كو ام ديكري لو سيركل دو سونتر او دو ريون 2 مونتري كو ام بريم فاري سور لا كورب غاما ديكواسيون هذيك بي احنا شنو عندنا توا خليكم معايا توا اكس بريم و واي بريم بي نرجعوا لهم اكس بريم واي بريم بيه الاكس بريم هاي كي نحطوا اكس اون فاكتور تولي اكس كاري بلس واي كاري بلس 1 نحطوا اكس اون فاكتور تولي اكس كاري بلس واي كاري بلس 1 سور 2 اكس كاري بلس واي كاري والاخرى واي فاكتور 2 اكس كاري بلس واي كاري موانز 1 سور 2 اكس كاري بلس واي كاري رجعت جبتهم غادي راهو مزوز فهمنا ولا بيه واش خليت اهو والحاجة هو الانصام بتخلي فاري معناها حاشوش بكيفالانس حاشو بألو ركاو الحاجة الثانية شنو خليه وخليه ام أبارتيان أبارتيان للسيركل سي دو سنترو او دو ريون دو ايكيفو هذا شنو هو اكس كاري بلس يغري كاري يغلا كاتر ما هذي الاكواسيان بتاع السيركل هذي هي الاكواسيان بتاع السيركل هذي دو سنترو او دو ريون دو هي اكس كاري بلس يغري كاري يغلا كاتر مريقل هاي مريقل مريقل الناس كل هاي شنو نعمل مريقل شوف البساطة يغريك بريم يغال مش نرجع لهنا شوفتو مش نرجع لهنا كل ما نلخى إكس كاري بلس يغريك كاري نعوضها باربع كل ما نلخى إكس كاري بلس يغريك كاري بش نعوضها نعوضها باربع شتوالي هنا إكس كاري بلس يغريك كاري هذي شتوها هذي هذي خداش جيب هذي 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 يجيبوا واحد خمسة هكا ولي وهو عنا أربع أخرى هنا خمسة رسم الله ايش تولي تولي خمسة على ثمانية اكس هكا ولي كيف كيف ايجا معايا هنا ايجا معايا هنا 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 ركز معايا هذي خلاص واو هذي خداش ويت ولي ايش تولي مالي تروس رويت اي دونك اكس بريم سور 5 سور 4 ايقال اكس سور 2 و ايقريك بريم سور 3 سور 4 ايقالا y sur 2 حاولت تكتبها 5 sur 4 و 3 sur 4 كيما هو فهمتوا هنا كيما هنا كيما مكتوبه هنا ديجا شفتوا كيما مكتوبه هنا كتبتها نفسها سبا ولي خليت الدو هذه خليت سبا سبا نشكل ولي x بريم sur 5 كار او كاري بلس y بريم او كاري sur 3 كار او كاري ايغال x كاري بلس y كاري سور 4 صحيح ولا ايه هذوما او كاري مريقله مريقله نسمع مريقله اي x كاري بلس y كاري خد شكون احنا هذي كاسر كاتر خداش جيب واحد يا ودي مش نورمال اختكم الرياضيات راه تيري مش عادي هكا ولا ايه شوف ما كان الفكره ذات وصل يا ودي راه اخي يا ولدي مدام قلت لك اكس واي انتهى الموضوع
تخدم لي هكا اموركم مريقله ولا مش مريقله هكا مريقله وفهمتوا كيفاش نربطوا وربطوا مع بعضهم كيفاش بنتي نجم تعود لنا الاخرانيه الاخرانيه بنتي ركز معي ركز معي بالبيه ركز بيه شوف هو شي يحب هو يحب هذي يا ولدي يحب يوصل هنا يحب يوصل هذي اقرا شنو هي غادي اكس كاري سور 5 كار هكا ولدي انا حتى انا حطيت اكس بريم سور 5 كار ولا اكريك بريم سور 3 كار وخليت دو منه ومنه معناها تولي اكس بريم او كاري سور 5 كار او كاري بلس اكريك بريم او كاري سور 3 كار او كاري ايغال هذي او كاري بلس هذي او كاري معناها اكس سور 2 او كاري بلس يغريك سور 2 او كاري هكا ولي مريقلك هكا تعمل دير تولي اكس كاري بلس يغريك كاري سور 4 و اكس كاري بلس يغريك كاري شحكينا احنا بك 4 ولي ولا 4 سور 4 مريق هكا ولي واضح اي عاش مريق واضح واضح الحمد لله يا ربي مريق انوصل وي ولدي تسوي معناتا بخلاف مثلا السيركل عطتنا اكس كاري بلس يغريك كاري تعطينا اونتي حتى ايكواسيون تاع دروات زادت نجم تعطينا نفس الحكايه ما بالاكس واليغريك بيان سور هذاك هو هذاك هو الخبث غادي الخبث انك انت هو اكس بريم ويغريك بريم مكتوبه بالاكس واليغريك يبيع ويشري يلا يلا عوضوا متي انت المعلومه الوحيده اللي تعرفها انه اكس كاري بلس يغريك كاري كات هكا ولا صحيح ولا مش صحيح؟ انت المعلومه الوحيده اللي تعرفها انه اكس كاري بلس يغريك كاري كات دونك انت يزمك توظف المعلومه هذيك وظفناها مرتين وظفناها مره الاولى باش طلعنا اكس بريم ويغريك بريم بالاكس واليغريك ومن بعد زدنا وظفناها مره اخرى في الكالكول الاخر مريقل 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 اي تروازيام يلا خليك دون سيت كيستيون اون بوز زد ايغال ار اكسبونسيال اي تيتا يو كونسيدر لي بوين ام ا ام 2 حاصل وي مونتري كو لو دروات ام ا ام 2 اي ام 3 ام سون باراليل يلا سو باراليل يلا كوسيون دافيكس هكا ولا ام 1 ام 2 سور افيكس 2 شكون ام 3 ام هكا ولا اي قال زد 2 موان زد 1 معناها اكسبونسيال اي تيتا زد 1 هي ان سور زد ان سور زد معناها تولي ان سور ار اكسبونسيال اي تيتا تولي ان سور ار اكسبونسيال موان اي تيتا هكا ولا موان ان سور ار اكسبونسيال موان اي تيتا سور Z3 اللي هي exponential moins i theta moins Z Z اللي هي R exponential i theta بيه شوف الفوق شفت الفوق كان نضرب في R ونقسم على R نضرب في R ترى أضرب معي في R الفوق مع بعضنا نسكو نضربه في R ايش تولينا ترى تولينا R exponential i theta moins exponential moins i theta هكا ولي sur اكسبونسييل موا اي تيتا موا ار اكسبونسييل اي تيتا وفهمك الانسر ار مش خليها هنا كابيتال الحكايه ولا ايه اي ضربت في ار وقسمت على ار اما دي خليتها لبرا مريقل ولا ايه شوفوا هذا وهذا شوفوا اللي مقسومين على بعضهم مش نحوالهم اكل مقسومين على بعضهم هذو مزوز هذا وهذا هذا وهذا شنو احوالهم هذو عكس بعضهم عكس بعضهم اوبوزي اوبوزي هكا ولا معناها يجيبوا لنا موان زان دونك شنو نجيب في الاخر الكل موان زان سور ار اللي هي ريال هكا ولا ابارتيال ار معناها لي دو فيكتور سون كولينيير معناها لي دو دروات سون باراليل بريغلا ديغل بريغ اي تي بي واضح كونيسون ام دا زد كونستروير ام 2 اي ام 3 بوي ام ا اي ام بريم هكا ولا باه نبدا تو عليك خذوا بوان ام دافيك زد كيف ما جاء باش ناخذ هنا ام بار اكزومبل دافيك زد هذا او اي جي خلك صور لي بوان ام 2 وام 3 واحده دافيك اكسبونسييل اي تيتا والاخرى دافيك اكسبونسييل موان اي تيتا ما تنساوش اللي زد هي ار اكسبونسييل اي تيتا هكا ولا معناها انا كي نعمل هك وناخذ سيركل تريجونومتريك هكا دونك تولي هذه هذيك هي ام قداش ام 2 هاكا الموديل نتاعها قداش الموديل نتاعها ولا والارغيمو هو تيتا تيتا خاطر نفس الارغيمو خاطر زاد حتى هي الارغيمو نتاعها تيتا تشوف فيها ولا هذه اي ولا ما ار اكسبونسيال تيتا معناها الارغيمو هو تيتا وهذه زاد الارغيمو نتاعها تيتا معناها نفس الارغيمو جوست الموديل وكا
الام 2 زاد 2 المدرب تاعها ان هاكا ان سافا امريكا ايه طاب شي لو بوين هذه تاو موان تيتا موان تيتا ما عرفنا كيف نصورا بكم با تاخو تيتا هكا بكم با وتهبط لوطه توريك موان تيتا وهذه هي البوان ام 3 ب وي ام ا اي ام بري ام ا كيفاش نصورا شنو عندنا هنا في الكيسيون اللي قبلو ام ا ام 2 باراليل ا وين هي سون باراليل وين ام ا ام 2 باراليل ام ا ام 2 هاي باراليل ا ام ام 3 معناها ناخذ ام ام 3 هكا هذه ام ام 3 ونعمل باراليل هكا تعطيني هذه هي ام ام ا علاش هذيك ام ا على خاطر انا نعرف اللي هما باراليل وشنو نعرف زاد كي نعرف اللي زد ا اللي هو ان سور زد شويش يولي مش يولي ان سور ار اكسبونونسييل موان تيتا ما الارغيمون تاعها قداش الارغيمون هو موان تيتا معناها هي زد ا والزد 3 عندهم نفس الارغيمون معناها هذه هي موان تيتا دونك توليدك هي ام ا مريقله ولي واضحه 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 ايوه الريدكسيون كيفاش تبدا تحطوا كونستركسيون كون كونستركسيون خلي لي تراست تاع كوبا فقط فقط واضح بي تو فينالمون خلي صور الامبري الامبري ديجا هذه تقابلنا مع هذا اللي برشا مرات الامبري هي زد بريم هي شنو هي زد بلس 1 سور زد سور 2 معناها هي زد ام بلس ام تاع سور 2 معناها المليون تاع ام ام ا معناها نعمل كاين المليون نعمل المليون بالكومبا ودباس مريك ب كاتريامو ديتيرمين لونسومبل اف دي بوين ام تيكو زد بريم ايغال كوس تيتا ب زد بريم ايغال كوس تيتا ايكيفو ا ان دي زد بلس ان سور زد ايغال كوس تيتا هكا ولي ايكيفو ا زد بلس ان سور زد ايغال دو كوس تيتا ايكيفو ا زد كاري صار في زد كلها بلس ان ايغال دو زد cos θ équivaut à z carré moins 2z cos θ plus 1 égale à 0. Donc, on a fait l'équation de second degré. Il y a z carré, on va dire que c'est moins 2z cos θ plus 1 égale à 0. Je vais faire delta prime. Delta prime, il y a b prime carré, on a cos carré θ moins ac, on a moins 1 égale à moins sinus carré θ. Toi, on a égale à i. سينوس تيتا لو تو او كاري هكا ولي مش كات كوس كاري مودلتا بريم دلتا بريم مش دلتا تحب تخدم دلتا اخدم دلتا راهو فما حتى مشكل ولا بيه تولينا مالا زد ايغال موان بي موان بي بريم مالا كوس تيتا بلس اي سينوس تيتا ايغال اكسبونونسيال اي تيتا او زد ايغال كوس تيتا موان اي سينوس تيتا ايغال اكسبونونسيال موان اي تيتا بيه زد لو كان زد ايغال اكسبونونسييل اي تيتا معناها وتيتا فين تيتا هنا فين في الانترفال في ار كل تيتا في ار معناها زيرو دوره كامله معناها معناها تولي هنا الام ام ابارتيان للسيركل سي دو سنتر او دوريون ا واضح واضح ولي واضح والله صوتكم ضارب النوم اللطف يا ربي علاش ما قلناش علاش ما قلنا زد بريم ايغال كوس تيتا معناها الموديول نتاع زد بريم هو 1 والليماجينير نتاع زد بريم هو 0 كيفاش قلت الموديول سما موديول 1 والليماجينير نتاعها 0 موديول شكون نتاع زد بريم كيفاه الموديول نتاعها فالور ابسوليت كوس تيتا ولدي اش دخل هذا في هذا علاش ما نمشيش فرم تريغونومتريك ومن بعد نقولوا وين مليش نجيبها فرم تريغونومتريك وين نجيب عندك كوس تيتا كوس تيتا ماشي كريتير تريغونومتريك عاش ولدي راه كريتير تريغونومتريك معناتها ار فاكتور دو كوس تيتا بلس اي سينوس تيتا وبعدين كوس تيتا مطيشة وحدها ها اي اللي خدمته مفهوم ولا هيك مفهوم شو عاودنا الريان خاطر موديل الموديول بتاعك هنا شوف ما هو زد زد ايغالا اكسبونونسييل اي تيتا معناها ايكيفو ا ديستانس او ام خدش ا ولونغل او ام خدش البارتيان اي تيتا موديول دي بي تيتا موديول وهذه بالزهر هذه بالزهر تطلع نفس السيركل حتى هذه تعطيك نفس السيركل معناها كانه باش تعمل سي انيون سي
الاو هذه باش تعطينا سيركل، هذه تعطينا سيركل دو سونتر او دو ريون ا، وهذه كيف كيف تعطيك سيركل دو سونتر او دو ريون ا. كانك عملت شنو سي اونيون سي تعطيك سي سافا وضع واضح تعدى بس شباسهم بضم بعض تتفرم لا لا باش تسجلوا يتمنجوا يعطوا الكوريكسيون باش تعب زاد مشيت تسجل فيديو كامل يهبط المنتج ساعتين كل الوقت اللي نكملوا احنا احنا فيش نعملوا سيون فميت كوريكسيون اكريت اوا كوريكسيون اكريت مكتوب باليد هكا نشوفوا مع الجماعه هنا يهبطوا لكم بي دي اف اللي مكتوب اللي كاتبوا باليد انا يهبط لكم فهمت كل اللي كتبتوا في الباج كل يهبط لكم بي مسيو بلي عندي سؤال اي مسيو بلي هي مش زيت بريم ايغال كوستيتا ما كناش نجم نقولوا اللي كوستيتا ابريتيان لاكس دي ريال اي دونك هي بدا لونسومبل او دونك شنو هي بدا لونسومبل او احنا عملنا في السؤال دو عاش ولدي ركز معايا اما حاجه مش مفهومه انتوا ماكمش قاعدين تفهموا في حكايه تركز معايا شويه ديتيرميني لونسومبل دي بوان شنو شكون اللي لوج على لونسومبل دي بوان شنو لونسومبل دي بوان ام فهمت والام لا فيكس بتاعها شنو زد معناه هو يحب لونسومبل دي بوان ام مش لونسومبل دي بوان ام بري اي دابا يحب كانه خلق ابحث عن مجموعه النقاط ام بحيث زد بريم تساوي كوستيتا فهمتي تولي واضح معناها لازم نوصل لزاد ما نخرجش في زاد بري الام شلون فيكس تاعها ما زاد ولا لازم نرجع لزاد ولك اش عملت انا رجعت لزاد حطيت زاد بريم ايجال كوستيتا وخدمت لين وصلت 2000 هاي سيدي منين خرجت انا شوف منين خرجت خرجت من زاد بريم ايجال زاد بريم ايجال هذه هكا ولا زاد بريم ايجال كوستيتا مش خرجت من هنا انا صحيح ولا اي هكا ولا وبديت نخدم عوضت بزاد مشيت لزاد زاد لين وصلت لهذا بعد لقيت روحي عندي ايكواسيون دو سكوند ديغري هذه ايكواسيون دو سكوند ديغري قلت ما هو زاد فيري في ايكواسيون هذه عباره نعملها ريزولوسيون عملت لها ريزولوسيون طلعت لي ريزول زاد باش تكون يا هكا معناها تكتب هكا يا تكتب هكا مفهوم ولا اي واضح اي هذه بتاع تلفيه ذلك لا لا ولا واضح لا تتليفة فيها الريحة التتليفة تشم يوم سي فاسيل هو سي فاسيل جماعة معلم يودي معلم يا خي نلعب واحدة هكا ولا احنا نلعبوا شوية ممتع تعمل كيف حتى ضيفك المات على الجو احنا لا ولدي المات يعلمك كبر لك مخك شوف تقرأ رياضيات مش شوية تعرف تفكر فهمت واضح واضح يلا نواصل مونتريكو اف ستريكتومون كرواسون سور 0 ان دومي ستريكتومون كرواسون في شيء نعملو اف اف كديريفابل سافا اف بريم دو اكس دونك ثالثه ب هذه مش تاعنا اف بريم دو اكس ايغال شو تجيب لنا ا موان دو اكس دونك سالو فين سالو في الان دومي اف بريم دو اكس وانا اف دونك بوزيتيف نيجاتيف كرواسونت ديكرواسونت في الانترفال راح نخدم في الانترفال 0 ان دمي هو حاجته بالانترفال 0 ان دمي هكا ولا 0 ان دمي ها موجود هنا 0 ان دمي من 0 ان دمي هكا دونك سي كلير كو سي ستريكتومون كرواسونت نواصل مونتري كو بور تو تان دو ان اون ا يو ان ما بين 0 ان دمي بي تي بي دونك هنا سويت ريكورنت معناها با ريكورنس هكا ولا سامي بسم الله خلينا نبدأ. أنا زيرو إيجال إن دمي. دونك زيرو ما بين زيرو وإن دمي. أوكي. سي بيان فيريفي. سوا إن أبارتنو إن. سوبوزون. ما بين زيرو إن دمي. إي مونترون كو. يو إن بلس أن ما بين زيرو إن دمي. هكا ولا؟ دونك انا يو ان ما بين 0 ان دمي اي اف ستريكتومون كرواسونت
sur 0 1 demi tourina f de u1 ما بين f de 0 و f de 1 هكا ولا u1 plus a ما بين f de 0 اللي هو 0 و f de 1 اللي هو f de 1 demi plutôt f de 1 demi je dis ترى 1 demi moins 1 quart 1 demi سبحان الله ايغالا 1 demi moins 1 quart 1 quart 1 quart اللي هي اصغر من 1 quart 1 demi هكا ولا conclusion ولا pour tout n appartenant à n ما بين 0 و 1 demi ب ان واسط on de dire que un est convergent et terminé sa limite petit c donc on a un باش نشوفوها توا كرواسونت ولا دي كرواسونت خاطر juste انا عندي بورني معناها يكفي نكمل لها كرواسونت ولا دي كرواسونت نجحت سافا يلا un plus 1 moins un égal moins un carré négatif donc un est décroissant comme un est minoré par 0 donc un est convergent نيجل نتصور هذايا فما عندنا ما نزيدو عليه ب ديتيرميني سا ليميت دونك تيرم دو بوان فيكس 1 2 3 4 بوانات هذاك مسيو صحيت معلم U n plus a égale à f de U n. U n appartient à un demi. Zéro un demi. Zéro un demi. Zéro un demi. U n converge vers. Pour tout n appartenant à n moins c'est où? U n est b. Converge vers n. Vers n appartenant à. Appartient à zéro un demi. F continue. F est continu sur n zéro un demi. Alors, f de n égale à f de n égale à l. F de n égale à l. Régal. F de L égale à L équivaut à L moins L au carré égale à L. Équivaut à L carré égale à 0. Équivaut à L égale à 0. Ça va? La limite de UN. 0. La limite de UN, 0. Ça va. Un was. Deuxièmement, soit VN égale à NUN. C'est-à-dire, Yasser, je te le dis, حتى في السيري ماكش تقرا برشا مرات وحتى في في الفيديوهات راكم موجوده مصلحه في اكزرسات اخرين. دونك NUN انا عندي VN هي NUN. شنو هي المشكله؟ انه UN تونفر 0 والان هذه تونفر بلس الانفيني معناها فورم انديترميني. هكا ولا شفناها في الاكزرسيس كان حتى في الاكزرسيس كان سمح حكايه كيف هذه. اما وقتها الاكزرسيس سوال برشا ما طلعناهش اللي اليوم شادين الصحيح في الاكزرسيس هذايا باش نطلعوا اللي بيتو بتاعها قداش فورم انترميني اما نحبوا نطلعوه يلزمنا نطلعوه يلا دوزيام مو بيتو تاع مونتري كو بور توتان او ان ما بين 0 و 1 سور ان بلس 1 باريكورونس نفس الحكايه دونك باش نعمل نفس الموضوع دونك بور ان ايكال 0 اشنو عندنا؟ اي 0 ما بين 0 و 1 sur 1 plus 0 اللي هو 1 هكا ولا اوكي بريك بيه سوا n appartenant à n supposons que un ما بين 0 و 1 sur n plus 1 et montrant que un plus 1 ما بين 0 و 1 sur n plus 2 بيه اشنو عندنا هنا توا نبدا ترى عندنا بين زيرو والان سور ان بلس ان هكا ولا ب باش نركب عليهم اف انا توا هكا ولا الاف فين نعرفوا اف كرواسونت اي اي زيرو ان دومي كرواسونت فين زيرو ان دومي هكا ولا لا ثبت معايا توا الناس كل ثبتوا معايا هنا ركز معايا شفتوا هذا تعاود ان بصفر يتعاود ان بصفر شاتيك ملا في الصفر ما تمشيش اما ابارتير من ا تمشي هكا ولا صحيح ولا شوف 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 الساحه فيها وبعد نعمل ان اتوال صحيح نرجع لهنا نحط زاد بور ان يقال ان يو ان ما بين الزيرو والان مريق لا صحيح تطلع صحيح وتو نحط سوا ان ابارتنون ان اتوال انا شفتوا هنا حطيت بدلتها ان اتوال شفتوها ولا تك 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 تولي اصغر من ان دومي في ان اتوال تولي صحيح مريقل خاطر كي تبدا ان سوبر يقال 1
1 سوبر رجالة 1 N plus 1 سوبر رجالة 2 1 سور N plus 1 أصغر من 1.5 بريقلة ولا طبعا R F A strict ما كل واسانت سور 0.5 0.5 ولي F de UN ما بين F de 0 F de 1 sur F de 1 sur N plus 1 هكا ولي هذه تولي N plus 1 وهذه 0 وهذه باش تعطينا باش ما نلقاش نضيعوا في الوقت باش تعطينا هذه باش تعطينا N sur N sur N plus 1 اللي هو خلي أصغر من N sur N plus 2 هكا ولي on admire هكا خلي دابا واضح conclusion بدي أعطيك conclusion خلينا نتعدي باهي montrer que Vn est croissante et qu'elle converge vers réel L de l'intervalle 1 quart 1. Je vais vous montrer la suite de Vn, elle est convergente. Donc, je vais vous croissante, la décroissante, petit b, Vn plus 1 moins Vn, je vais vous montrer N plus 1 plus 1 fois N plus 1 moins N Un, égale N plus 1 Un plus 1 I. هي UN فاكتور 2 A moins UN هكا ولي moins N UN دونك نجم نحطو UN en فاكتور على الكل ولي إيغال UN فاكتور 2 N دونك N plus 1 fois A moins UN moins N إيغال UN فاكتور انشري ولي N plus 1 moins N UN moins UN moins n. Je vois la tête de l'écran beaucoup. Un facteur. Un moins. Avec un facteur. N plus 1 un. Z charge n plus 1 facteur. Voilà n plus 1 un. Facteur 2. 1 sur n plus 1 moins un. Hakaole. Positif. Là, donnez le sonnet. On est. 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 Positif. Et donc, on est. Vn est. Croissant. Ça va? Ça va? Oui. Ça va? Je suis un bain et les couloirs bain à croissant, donc je suis un bain et les majorés. Majorés. Je suis un bain. Un bain UN, ma bain 0 ou 1 sur N plus 1. Donc NUN, voilà ma bain 0 ou 1 sur N plus 1. Voilà, c'est un A. Voilà, c'est un A. Le numérateur, c'est un dénominateur. Voilà, VN, c'est un A. Tant que je suis un A. Vn est croissante et majorée par 1, donc elle est convergente. Vn est croissante et majorée par 1, donc Vn est convergente. Ça va, Wally? Pourquoi allez-je t'avoir converge vers réel L de l'intervalle 1 quart 1? On a dit Vn est plus 1. Je ne sais pas. Je ne sais pas. Vn est plus 1 quart. C'est 1 quart. C'est 1 quart. C'est نمشي نجيبها الحكاية دي ايه خلنا كي يبدأ عندي انكادرمون ناقص في اي اكزرسيس تاع سويس مونوتون نمشي المونوتوني نمشي للمونوتوني احنا مش باينه في ان كرواسونت هكا ولي اي دونك شنو يصير ولي في ان سوبر ريغال في زيرو هكا ولي ابارتيان ايتوال في ان هكا ولي دونك اكبر من في ان هكا ولي نمشيو نحسبوا في ان في ان هو شنو في ان هو يو ان هكا ولي ولي في ان اكبر من يو ان يو ان هو ان دي هو ان كار هكا ولي شوالات ولات في ان بين شكون وشكون ما بين ان كار و ان دونك مال ليميت تاعنا ال ابارتيان ا ان كار ثروزيامو سوا ان لا سويت ديفيني سور ان بار ان ايغال ا ان ايغال ان سور 1 moins un. Ou Sn égale la somme 1 sur n, la somme de k allant de 0 vers n moins 1 à k. Mais déterminer la limite de an. Donc la limite de an. An, c'est la limite de un. Un, c'est la limite de là. On se fait le mais la limite de an est 1. وشوفوا كل ما يجيك كيستيون تافه كيف ما هكا اعرف راهو مفتاح نتاع كارثه جايه في الطريق ولا هذا نعتبروه ما قبل الكارثه نعطيك سؤال تافه كيف هكا سورتو وين اكزرسيسي انا ونعطيك كيستيون كيف هذا تافه اعرف راهو بعد باش نفرح بيك على الاخر كان ما تفيقش بالحكايه هذيا راك انت ها باش تلبس الحيط في الاخر يلا نواصل
اي مونتريك لي دي كرواسون دي كرواسون صافا احسبوها تطلع دي كرواسون فيها شيء حتى هذا سؤال تفهم في شيء بي بيتي بي مونتري كو بور توت ان ابارتمون ان ايتوال اس ان ما بين ا ان و 2 الاس ان شبه ما بين ا ان و 2 لان نجم نقولوا اللي الاك ا ان اصغر من الاك اصغر من ا 0 خاطر دي كرواسون اي هيك صحيح هكا ولا والازيرو قداش احسبها ازيرو احسبها ازيرو قداش تجيب ازيرو شو تجيب ازيرو جيب اثنين جيب اثنين هكا ولا هكا ولا يا دي يا دي تصير تيران انا توكل ما دام ولا تفكروا هكا ساي انا ثاني عليكم ماشي اللي بيبقى عندي تلامذة تبارك الله عليه بيطيروا تيران ايه يلا نبداو مال اي عندنا الان شبه ديكروازون دونك بور توت كا ابارتونون مني لي منين هو يحب الكا كا اللوم الزيرو حتى الان موان زان هكا ولا اكا شبه اكا مش تولي ما بين ا زيرو و ا ان هكا ولا دونك تولي اكا بين دو و ا ان تراك بسو تولي سوم دو كا اللوم دو زيرو فير ان موان زان ا ان سوم دو كا ايغال ا زيرو جوسكا ان موان زان اكا سوم دو كا ايغال ا زيرو جوسكا ان موان زان دي دو هكا ولا هذا سي لا سوم دي كونستانت فماش كا هنا معناها هو النومبر دو تيرم فوا ان اللي هو ان ا ان ان فير ريغال وهذا هي ان فوا بلوتو لا سوم هذا تنرجعوا لها من بعد لا سوم دو كا ايغال ا زيرو جوسكا ان موان زان هكا وهذا دو زان هكا ولا شو ناقصني على الاس ان توا شو ناقصني على ان سور ان ناقصني على الوحيده هذه ان سور ان هيك نضربوا في ان سور ان نجيب بالضبط ان سور ان ستريكتوم بوزيتيف توالي ما لعنا ا ان اصغر من اس ان اصغر من دو بريك هكا ولي واضحه واضح الناس كل واضحه واضح بي ايكو اس ان بلس ا موا اس ان ايغال ا ان موا اس ان سور ان بلس ا عالمي كيستيون هذا عالمي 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 يلا نبدا وي اس ان بلس ا اس ان بلس ا موا اس ان ايغال Un la somme 1 sur 1 plus 1 la somme ou non 1 sur 1 plus 1 eh? La somme de k allant de 0 jusqu'à n moi 1 sur n la somme de k allant de 0 n moins 1 ak hak wali واحد مقامات تبقى كل شيء ديجا واحد على n واحد على n plus 1 شنو واحد مقامات باش تولي كلها sur n fois n plus 1 وهذا ايش تولينا هذه باش تضرب في ان تولي ان فوا لا سوم دو كا الان دو 0 جوسكا ان اكا موان ان بلس 1 لا سوم دو كا الان دو 0 جوسكا ان موان زان اكا هكا ولي ايغال ديجا هذا سوم زايد تيرم باش نحي تيرم على جنب باش نخلي تيرم على جنب دونك تيرم اللي زايد هو ان هكا ولي ان بلس n la somme de k allant de 0 vers n ak n moins 1 ak moins n la somme de k égal à 0 jusqu'à n moins 1 ak moins la somme de k allant de 0 jusqu'à n moins 1 ak hakka wali brig la hakka wali شرط انا عملت ديفلوبمون sur n fois n plus 1 شو سبحان الله هذو مزوج باش نحاو نحاو هكا ولي وبعد شنو نجم نعمل دونك نحي الـ n n a n موا هذه تولي n s n n n فوا n بلس 1 هكا ولي هذه شنو هذه هي n s n هكا ولي صافا دونك اون سامبليفي بار n تولي a n موا s n سور n بلس 1 هكا ولي ريغل ريغل الناس الكل ريغل مسيو ريغل بلاش تقاوك بلاش تقاوك في الرياضيات موت موت واحد عارف واحد ما قراش في حياته مات ما فهمتش كيفاش يعيش والله لا نفهمها انا والله لا مش تحكي على جمعت نحكي على اي عبد ما قراش مات في حياته والله مسكين والله يسخف بحور اون دو دير كو اس ان كونفيرج فير ان ريال ال بري احنا شنو بينا في السؤال اللي قبله باش بينا لاسان هنا اكبر من ان هكا ولا معناها ان مو اسان ليش نحول
شنو هو السين بتاعها ديك؟ نيجاتيف. أنا أسن. نيجاتيف. أنا أسن. ديك الوصف هكا ولي. أنا أن أصغر من أسن معناها أسن بلس أن موا أسن نيجاتيف بمعناها أسن أي كرواسون هكا ولي بي. شو ناقصنا دي كرواسون شو نزيدو مينوري بي. عنا مينوري ولا معناش أسن أكبر من أن هكا ولي سنالي عاد سنالي هديك ربي سنالي هديك ربي أسن أكبر من أن نجم وخول من أسن مينوري بار أن ليلي عيب عيب يجب المينوران ولا الماجوران دي ما فيهش ان هكا ولا اما لم يمشي يجيب انا طوال المينوران ان اكبر من اه لا دونك اور ان مش باينه ديك الوصاله احنا ليميت دو ان خرج طلع خرج طلع ليميت دو ان اه ليميت انا خرج طلع دونك شنو نفهم نفهم ان اكبر من هاك السؤال التافه نتاع بكري ولي اسان اكبر من سبا ولاش ديك الواسونت ديك الواسونت ايمينوري بار 1 دونك اني بيان اونفر بريك يا جماعه واصل واصل سير واصل بي اي ما تقوليش رقدتوا لا مازال فايقين فايقين بارا سيدي نكملوا كاتريا مو مونتريكو بورتينا بارترو انتوال اس ان اس دوزان ما بين ا دوزان و اس ان بلس ا ان سور دو هذا كيستيون هذا هو هذا هذا هو اللي نستناو فيه من بكري يلا ترى اس دوزان اش تجيب هي S دو زين هي ان سيو دو زين لا سوم دو زين زيرو حتى دو زين موزا دو زين موزا هكا هكا ولي اه فما اشترى ذا شفتوا اشترى هذا انا مش باين هذه اس ان اكبر من ان بكري هاي باين انا شفتوا ولي يما انا اس دو زين اكبر من دو زين دو زين قال لي انا ما غير نعاود جوست اوبشن باين لي اس ان اصغر من هذاك كله بريغلا أبا واضحة 100% يلا كيفاش مبين اس دوزان اصغر من هذاك اس دوزان هي شنو هي اس دوزان هي لا سوم دو كا ان سور دوزان قلنا لا سوم دو كا ايغال ا زيرو جوسكا دوزان موان زان هكا هكا ولا هكا ولا هكا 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 ايغال ان سور دوزان لا سوم فتفتوها دو زيرو فير n moins 1 ak ak ولي plus la somme de k long منين هاي من n حتى دوزان موزا n حتى حتى دوزان موزا صبا ولي صبا هذا شنو تجيب هذه هذا شنو تجيب ناقص 1 sur 2 1 sur 2 ناقص 1 sur 2 الصوت خايب انا اسمع في الصوت خايب شوي ناقص 1 sur 2 اي اي الصوت الصوت ما صوت خايب بي هذيك خير توا اي سافا سافا بي مريق علي ليه مسيو بعيد شوية راك ذاكي فيه الله بعيد صوتك بعيد بعيد صوت بعيد وتوا توا مريك زيد اخر شوية زيد اخر زي البعيد بعيد مزي زيد بعد باي وتوا توا باي سبا سبا مسي سبا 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 هاي هاي بالك كملوا مالي ان شاء الله ربي يسهل فيك السؤال هذا ايش بيعكسك يلا ترى اش تولي هذي هذي اش هي هذي طوال اندومي اسان اندومي اسان معلم يا معلم هذي اللي يحكي معي طوال معلم شنو سي هذي هذي بس نسميها هاش ان طوال نسميها هاش ان اي اسم
فهمتوا بشنو كادري اخر باش نعملها اون كادر موديك فهمتوا بي احنا عندنا الكام اكا مش قلنا ان دي كرواسونت ولا دونك بور توت كا ابارتونون من ان حتى دوزان موانزا الاكا شنو حوالها اصغر من الاي اكبر من ان اصغر من الاي اصغر من اصغر هذيك كرواسونت دونك اصغر من ان هكا ولا زيدها سوم من نومن تولي سوم دو كا ايغال ا ان جوسكا دوزان موانزا اكا اصغر من سوم دو كا ايغال ا ان جوسكا دوزان موانزا ا ان هكا ولا تولينا ان سور دوزان لا سوم دو كا ايغال ا ان جوسكا دوزان موانزا اكا ان فيرو لو كال ان دومي ان سي لا سوم دو كونستانت هكا ولا دونك ان سور دوزان قبل ولا سي لا سوم دو كونستانت معناها نومبر دو تيرم في كونستانت pour le terme de 2n moins 1 moins n plus 1 je crois n sur 2 toi les n a n haka wali toi les mala h n اصغر من a n sur 2 صحيح wali كنزيد n demi s n من نومن n demi s n plus h n toi les اصغر من s n plus a n sur 2 سبحان الله طلعت ولا ما طلعتش طلعت هاي اللي هي s 2n هذه هي اس دوزان هكا ولا يتولي اي علاش اكا اكبر من ا ان مش نفس الحكايه اكا و ا ان كيفاش نحطوها اصغر معناها ا ان سوبوزي الكا هي فاريابل الكا تتحرك من ان للدوزان موانزا فهمت ولدي ولا الكا فاريابل تتحرك من اللي منين من ان لل ان بلس ا معناها انا شنو ما عندي ديك الواسونت ولا هي ولا معناها بدا ما ديك الواسونت معناها ا ان اصغر من ولا اكبر من اكبر من ان موان زان اكبر من ان موان دو فهمت كيف اه اسنان عادي راجع لك انا راجع لك الكامل اللي منين حقول الكامل اللي منين تتحرك من الان حتى الدوزين موان من الان حتى للدوزين موان زان ريغ للدوزين كرواسونت ان ولا ديك كرواسونت ديك كرواسونت ديك كرواسونت انت مش تصغر ديك كرواسونت هكا ولا معنى ان اكبر من ان موانزا اكبر من ان مواندو حتى نوصل اكبر من ا دوزان موانزا هكا ولا معناها كي تاخذ كا لو كان كا تتحرك من ال لدوزان موانزا ديما الاكا ديما بتجي اقل من ان فهمتها فهمتها ولا فهمت بريك لا ولا يلا الوصف في تي سي On déduit que S1 converge vers R réel, ça va, Dika. On déduit que L prime égale à 1. Oh, c'est ça, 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 c'est ça. Le passage à la limite, c'est ça, عندك الحق ولدي في باساج على ليميت ولا كيك نطيش فيها تطيش لازم تدوس عندي الحق انا الحق عندي الحق شكون بينهم كلهم كونفرجون هكا ولا هذه الشنو اللي بتاعها هذه اصغر من اس دوزين ال بري وهذه ال بري بلس ان سير فوالا دونك بيعرفش يكبو بار باساج على ليميت اون اوبتيان شو ولا عندي شوف ولا عندي من جهه ال بريم اكبر من واحد ومن الجهه الاخرى ال بريم شبه اصغر من ال بريم بلس 1 سور 2 معناها تولي انا تولي 2 ال بريم شبه اصغر من ال بريم بلس 1 هكا ولي تولي نجيب ال بريم هذه منا توليش ال بريم اصغر من 1 سبحان الله ال بريم اكبر من 1 وال بريم اصغر من 1 اصغر من تكنولوجيا لا علم ما شاء الله بليب بالبتي سي الان مش ديكروسانت يعني كيفاش الان سوبيريور ايغال ان موانز 1 لا لا ان بلس 1 دي ان بلس 1 بلس 2 حتى ال ا دوزان موانز 1 حتى ال ا دوزان موانز 1 خاطر احنا من ماشيين هكا ماشيين من ان حتى الغادي عندك حق بنتي مريق لا ولا مريق لا مريق فوالا في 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 على في ان ايغال ان سور يو ان بلس ا موان ان سور يو ان سبا ب انا سهل ما فما شيء جوست تخرج من ان سور يو ان بلس ا موان ان سور يو ان توصلها فيها شيء مش عندي سؤال ايكو اس ان ايغال كيك اس ان ايغال كيك دونك اس ان هي شنو هي اس ان هي سويت تلسكوبيك ماي ان سور ان سوم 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 شنو هو
سوم الكا الون دي 0 ان 1 2 اكا سوم تيليسكوبيك مش تيليسكوبيك سوم تيليسكوبيك سوم تيليسكوبيك سوم تيليسكوبيك هاي المعلم دونك تولي 1 سور ان لا سوم دو كا ايغال ا 0 جوسكا ان 1 1 سور اوكا بلس 1 موان 1 سور اوكا كولي وهذا سوم تيليسكوبيك مش عطينا 1 سور ان هذا ايش يجيب لنا شو قاعد في الاخر بكل 1 سور اي اخر تيرم كابل ان 1 زا هكا ولي دونك فقدنا يو ان موا اول تيرم ان سور زيرو زيرو ها ولي اش تولي وين ان سور ان يو ان والاي زيرو خد ايش قلنا ان دومي ولي موا ان سور ان سور ان سور ان دومي تولي دو دو سور ان ولي شكون هذه شكون اللي حلوها هذه في دو ان في دو ان ما تخبطي اس ان اس ان يقال ان سور في ان موان 2 sur n هكا ولي الحمد لله يا ربي ترى اون دو دير لا فالور دو ال تعبنا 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 من هاتي من اجل هاتي اللحظه فهمتوا خاطر هذا شفتوا الحكايه كل هذا الاكزرسيس كامل ارجع معايا هنا ذكرني هنا هذه اللي بنتي حسر هذه اللي زيرو فوا انفيني زيرو فوا انفيني فور من ترميني هذا كله خدمناه باش نوصلوا فيه لاخر نطلعوا ليميت تاع في ال بيه دونك انا عندي اس ان تساوي هكا دونك شطولينا تولينا ان سور في ان ايغال 2 سور ان هكا ولي تولي في ان ايغال 1 سور اس ان بلس 2 سور ان دونك الليميت هذه الليميت تاع خشلا مش ان وهذه الليميت تاع خدم زيرو زيرو ما شاء الله ما شاء الله ما شاء الله لا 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 هذه حاجه ما تتصدق كلهم واحد يزاع أكثر من واحد يسر سيد واضح ولا إيه واضح واضح كلهم رجل واضح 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 آه يا بارا نقرب شو لك زلت الأخرين طبعا لف لف تك تك أي هذا سويت هذا هذا تعرفوا شنو هي سويت هذه هذه سويت دو فيبينيتشي سميوها ثم توا هاك باش تخدموها توا تشوفوا ياسر ياسر حلوه السويت هذايا وحتى في الأريت حتى في الاريتميتيك نشوفها اللي يحب يثقف شويه يدخل حتى على جوجل سويت دو فيبينيتشي تو يثقف يعرف تاريخها وشنو هي حكايتها بالضبط باش تكتب هذا طرحها تنهبتك وتنهبتك باش تكتب باش تتريق الدنيا هاي خلينا هنا مع بعض اول حاجه باش نلاحظوها في السويت هذه انه هي سويت ريكورانت دور دور دو دور دور دو معناها معناها عندنا رولاسيون ما بين يو ان بلس 2 ويو ان بلس 1 ويو ان مش كالعاده هكا ولا صحيح ولا مش صحيح؟ صحيحة. اي دونك هنا يجب ريكورنس حتى كي باش تستعمل ريكورنس توا باش نستعمل ريكورنس دو. ريكورنس دو. ماهيش ريكورنس سامبل. ريكورنس دو تفهموا راه تافهة فما شيء. ركزوا معايا تفهموا. بوتيتا مونتري كو بور تو تان ابارتونون ان يو ان سوبيريور ايغالا ان. هكا ولي نبداو ترا. بور ان ايغالا زيرو. اي زيرو قداش؟ اه. اكبر من زيرو. اوكي مريك. pour n égal à 1 u1 égal à 1 supérieur égal à 1 ok brix allez la récurrence d'ordre 2 la vérification tu as deux termes vérification tu as deux termes nous avons 0 et 1 tu as le zout ça va ouais on va dire soit n appartenant à n supposons supposons que un supérieur égal à n et un plus 1 supérieur ou égal à n plus 1 et montrant que un plus 2 supérieur ou égal à n plus 2 فهمت النقطه ولا زوز مع بعضهم اي voilà supposez زوز وتبين واحده فهمتوا فيريفي زوز supposez زوز وتبين واحده مريقل مريقل ولا اي واضح مريقل يلا نبداو اشنو عندي انا عندي كل شيء عندنا n plus 1 أكبر من n plus 1 هكا ولي نجمع توالي un plus un plus 1 أكبر من 2n plus 1 توالينا un plus 2 أكبر من 2n plus 1 صحيح ولي صبا توا باش نشوف هذي اسكو هذي أكبر من n plus 2 ولي خاطر نحب أكبر من n plus 2 ترى نجيو على جنب هنا 2n plus 1 موان n موان 2 شو تجيب ترى جيب لنا n موانزا مشكلة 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 قد راح الان بتاعنا فين في ان ولا دونك نجم يكون صفر كان جي صفر ما تجيش بوزيتيف هذه
عملنا كاب وان يقول اه ولي وان يقول زيرو. لا ولدي المره ذي هذا راهو هذا اسمه ريكيرونس دوبل معناتها تبيري في زوز بالسيف عليك هذيك. دونك باش نرجع عليها باش نعمل بور ان ايكالا دو شفتوني خليت لها شويه وي اي دو اي دو سوبرور ايكالا دو اوكي سافا ولدي باش نحط سوا ان ابارتمون ان ايطوال هنا شفتوها ان ايطوال محلاه ولا تغادي شفتوها ولا شو ما فهمتش ما فهمتش انا نحب نبين هذا يلزم انا نحب نبين اللي ان بلس 2 اكبر من ان بلس 2 هكا ولا صحيح ولا صحيح الخيط ان بلس 2 اكبر من 2 ان بلس 1 مشيت عملت 2 ان بلس 1 مو ان بلس 2 نحب نشوف اسكو هذه اكبر من ان بلس 2 ولا لا نحب نشوفها اسكو اكبر من ان بلس 2 هكا باش تولي صحيحه ولا فهمت ايوه نفهم اللي هي اش تعطاتني عطاتني ان موانزا باكي تاخذ ان ايكال 0 شو تجيب لك هذه موانزا نيجاتيف معناها هذه تولي اصغر من هذه بور ان ايكال 0 انت عاود حتى هنا بالصفر هذه تجيب لك اه وهذه تجيب لك 2 هكا ولا معناها بور ان ايكال 0 هذه اصغر من هذه مش اكبر ايه باش تجي صحيحه لازم تاخذ ان في ان ايطوال باش تولي ان اكبر من واحد معناها ان موانزا اكبر من الصفر اه اي فهمتني رجعت رجعت من الاول وبدلت الان في ان ايطوال صبا ايوا علي شنو هو علاش زدت بوغ ان ايكال 2 بنتي ريكورونس دوردر 2 ريكورونس دوردر 2 ديما تسيبوزي اثنين تفيريفي اثنين وتسيبوزي اثنين وتبين واحد فهمت تو انت خاطر انا شوي نخدم في ان ايطوال في ان ايطوال شكون اصغر واحد اللي كان يصير فيها شكون واحد واحد شكون بعده اثنين معناها ريكورونس دور دور دو كي تبدا في ان تعوض بزيرو ان كي تبدا في ان ايطوال تفيريفي بور ان و دو سافا ولدي اي مسيو 100% ولا بخت خاطر سافا سافا يلا سيدي نواصل المال دونك هنا تولينا اكبر من ان بلس 2 دونك كونكلوزيون مالا بور توت ان ابارتونون ان و ان سوبيرور ايكال ان هي نورمالمون كل بور توت ان ابارتونون ان ايطوال عملنا بوسكو عملت فيريفيكاسيون عملت فيريفيتها الآية دونك تولي صحيحة بور توت ان ابارتونون ان مريقلة يا جماعة مريقلة يلا بيتي بي بيتي بي الدنيا بالسلامة سي بلا لحظة أنت تنجم تقول حتى في السؤال تنجم تقول حتى ان سوبيريور 2 خاطر ديجا فيريفيت الزيرو والان والدو أي معناها كنت تنجم تخدم بوسوا ان سوبيريور لا لا هنا تولي عندنا مشكلة في الريكورونس تولي عندنا مشكلة في فهم الريكورونس لا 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 عنا ديجا احنا عنا ديجا فيديو كامل على الـ على الـ شو على الريكورونس سامبل ودوبل وفور تو نزيد زاده في ما بعدنا تنعاود الحكايه تو كنت قابلوا تو نحكي صبا واضح ولا واضح بس خلينا احنا اي نواصل اي ب خلي مونتري كو بور توتان ابارتونون ان يو ان فوا يو ان بلس 2 بلس موانز 1 على بويسونس ان بلس 1 ايكال يو ان بلس 1 او كاري لاحظت هذاك السؤال هذا تركز وي تركز معايا على الاخر ب انا عندي يو ان يو ان بلس 1 موانز 1 ان سي دو سويت كي نجي نرجع لهنا شوف هنا ارجع للريلاسيون هذه مش انا عندي يو ان بلس 2 ايكال يو ان بلس 1 بلس يو ان كي نضرب منه ومنه في UN نضرب في UN منه ومنه تولي UN UN plus 2 إيقال UN UN plus 1 plus UN أو كاري هكا ولي سبا هذه ولي ضربت ضربت كلها في بريتو نضرب في UN في UN plus 1 خير في UN plus 1 تفهمكم عليش نضرب في UN plus 1 تبشي معي أشب voilà un plus 1 fois un plus 2 égale un plus 1 au carré plus un fois un plus 1 بيه علاش عملت كيف باش نوصل ل un plus 1 au carré المكتوبه غادي شفتوها لي مكتوبه غادي في النتيجه هاي ولا تعني بنا صافا واضح ولا نفس الحكايه بار ريكورونس ثمانيه ريكورونس سامبل ما عندي حتى شيء يلا بور ان ايغال 0 بور ان ايغال 0 ترى بنا نجرب u 0 fois u 2 plus moins 1 à la puissance 0 plus 1. Ça va? Je suis de 1. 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 Je suis de 1.
هذه باش باينه باريكورونس هذه خليها على روحها شمك فيه باش نسحقها من بعد وكاو فهمت اي ارجع معايا لهنا صبا اي على القران قال 0 اي 0 فوا اي 2 بلس موان 1 على بويسونس 0 ايغال الاي 0 هو 1 والاي 2 هو 2 تو لي 2 بلس موان 1 على بويسونس 1 موان 1 هكا ولا ايغال 1 ايغال او 1 او كاري صحيح ولا اي بريغلا اوكي بريغ. Soit n appartenant à n. Supposons que. Supposons que un fois un plus 2 égale plus. Moins 1 n. Plus moins 1 à la puissance n plus 1 égale à un plus 1 au carré. Et montrant que un plus 1 fois un plus 3. Plus moins 1 à la puissance n plus 2 égale un plus 2 au carré. Moi, qu'a voulu? Ça va, out le n n plus 1. Brigle, ça va? Brigle. J'ai eu la net, on chauffe. Un plus 3, hédi. Je t'en ai un plus 3, hédi. Un plus 3, non, je t'en ai un plus 1 fois un plus 3. Plus moins 1 à la puissance n plus 2. Égal un plus 1 fois un plus 3 qui n'a jamais l'année un plus 3 je sais oui je dis j'ai bien un plus 2 plus un plus 1 plus 2 plus un plus 1 à cavaler plus moins 1 à la puissance n plus 2 égal à 11 un plus 1 fois un plus 2 plus un plus 1 plus moins 1 à la puissance n plus 2 à cavaler بريغلا واضح ولا واضح باه ايغا طيب باش نرجع ليبوتيز دو ريكورونس ليبوتيز دو ريكورونس يو ان بلس 1 هذايا يو ان بلس 1 وكاري تساوي هذه اللي هي هذه باش نعوضها غادي فهمتوا توالي عندي شنو يو ان بلس 1 فوا يو ان بلس 2 بلس موانز 1 على بويسونس موانز 1 على بويسونس قداش في لحظه انا بلس 1 كاري انا بلس 1 بلس 1 انا بلس 1 بلس اي بلس بلس بارتي الاولى ان بلس 1 فوا ان بلس 2 احنا هنا ما عملنا ديفلوبمون ولا عملنا هذه في هذه عملنا وهذه في هذه صباح دونك بلس موان 1 على بويسونس ان بلس 2 هذه ديجا جبنا زيرو مريق الاولى واحنا فين وصلنا تو ركزوا معي دار لي لا تو واحد دار لي عوضنا بالغلط انا نحب نبينوا ان بلس 1 يو ان فوا ان بلس 2 موانز 1 على بيسونس ان بلس 1 يو ان بلس 1 او كاري توالي هنا يو ان بلس 1 فوا ان بلس 3 بلس موانز 1 على بيسونس ان بلس 2 ايغال يو ان بلس يو ان بلس 2 او كاري فوالا خرج نعم هنا يو ان بلس 1 عاودنا باش نو عاودنا يو ان بلس 3 هناك ولي يو ان بلس 3 عاودنا يو ان بلس 2 بلس يو ان بلس 1 تولي يو ان بلس 1 فوا يو ان بلس 2 بلس يو ان بلس 1 او كاري هذه نسينا هذه هذه ما ما كنا هيك هكا ولي لا اي عاودنا هذه ما كتبناهاش كتبنا كان موزان باش نعاودو باش نعاودو هذه كنسينا ما كتبناهاش في الوسط باش تولي ما ايغال هذه نخليها على ان بلس ان بلس 1 فوا ان بلس 2 صباح ولي هذه طب نعوضها تو هذه باش نعوضها ولي ان بلس 2 بلس بلس موانز 1 على بويسونس ان بلس 2 هذه ديجا تجيب صفر هكا ولي والله حليت صفر ولي لا هذه موانز 1 على بويسونس ان بلس 2 تكتبها موانز 1 فوا موانز 1 على بويسونس ان بلس 1 اللي خلي ما فهمتش اللي خلي ما فهمتش تبع هذه شفت هذه تكتبها موانز 1 فوا موانز 1 على بويسونس ان بلس 1 هكا ولي نسمع فيكم بدا فهمتها ولدي ولدي اللي خلي ما فهمتش اللي خلي باهي تولي هيك اكس موانز اكس تجيب صفر مليك لا باهي تولي ايكال اي حطوا يو ان بلس 2 اون فاكتور تقعد يو ان بلس 1 بلس يو ان هكا ولا ويو ان بلس 1 بلس يو ان شكون هي
هاي شكوني yeah. UN plus 2 نقولي UN plus 2 au carré. Conclusion. Monsieur saute. Monsieur Machon saute. Monsieur Tchel micro nتاعك. تسمع فيها تاول ايه؟ ايه مريقلة؟ ايه هاي مريقلة ايه خلنا نكملوا هتعرف هراشفة نكملوا خلنا نرقبوا ونرقبوا يلا دوزيامو مونتري كو خلك الفا ان وبيتا ان حاصلوا الفا ان يقال اي دو زين موان زان سر اي دو زين وبيتا ان يقال اي دو زين سر اي دو زين بلس دو بيتيتا مونتري كو بور ان ابارتونو ان اتوال بيتا ان موان الفا ان يقال يبقى نجرب بسم الله بيتا ان مو الفا ان ايجال او دو زين سور او دو زين بلس 1 مو او دو زين مو سور او دو زين ايجال ميم دينوميناتور تولي او دو زين او كاري مو او دو زين بلس 1 فوا او دو زين موانز 1 سور او دو زين فوا او دو زين بلس 1 مريقلة هكا هوري صباح ترجع معي هنا ارجع معي لدي ترجع معي لدي كي تعوض هذه كي تعوض هنا هذه الان هذه كي تعوضها بدو زين موان زان هذه ايش تولي نسمع لو نسمع دو زين بلس 1 دو زين بلس 1 وهذه ايش تولي هنا وش تولي هذه او دو زين بلس 1 دو زين هكا ولي دو صحيح ولي معناها كي ناخذ وانا او دو زين او كاري هذه او دو زين هذه هذه شطو هذه او دو زين او كاري باش نجم نعوضها نجم نعوضها بالاخرى او كاري هذيك الكل لا انا مش او كاري هي بتبعتها او كاري هي بتبعتها هكا ولي نعوضها دو زين او كاري شنو تفهم فيها ولي هي بتبعتها فا كاري وضع وي تسمعوا فيها ولي اي مسيو عودلنا ركز معي هذه او دو زين وكاري بتبعتها وثما كاري هكا ولي هيك تسمع فيه شنو هو اي تسمعوا لي نسمع فيه اي اي مسيو بكم من ساكتين تحركوا معي شويه يا ودي خرجكم النوم ولا شنو شويه شوية ليه ليه فبيه شوية هاي بشي تو تشروح بستل ماء ولا بحكي وركز معي خلينا نكمل هالترف شو هذا شو هذا قلت شو هذا اللي خارج فيهم هذوم محرز شو هو محرز هذا أو توضح بيه يي بيه بيه يعني كملوا كمل سبا معناها شفتوا او دو زين هذه او دو زين وكاري شو من هنا او دو زين وكاري ايش تجيب او دو زين وكاري ايش تجيب هي او دو زين موان زان فوا او دو زين بلس ان بلس موان زان على بويسونس دو زين هكا ولي وموان زان على بويسونس دو زين قداش هذيك هكا ولي هذي ان دونك شنو قعد لنا مالا في الاخر بكل هذه او دو زين كيفاش نعوضها شنو قعد لنا باش تاخذ لنا ان سور او دو زين فوا او دو زين بلس ان صبا ولي ايه صبا صبا ايه باه نواصل شي حالك ما يمشي صابرين ساكت الميكرو اي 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 نسمع فيكم راهو صابرين فاش تحكيو راه ساكت الميكرو عليا ركز معايا باه بيتي بي اون دو دوير كو On deduit que pour un appartenant à une étoile, alpha n est égal à bêta n, ou bêta n moins alpha n est égal à 1 sur n. Je vais dire que alpha n est égal à bêta n. Je vais dire que je vais dire que u u n est plus grand que n. Je vais dire que u n est plus grand que n. Ça veut dire que u 2n est plus grand que 0. Ou u 2n plus 1 est plus grand que 0.
دونك ميم حتى ستريكت ميم حتى ستريكت خاطر نخدمو في اني توال توا دونك شو اللي عندنا ولي عندنا ان سور U deux n fois U deux n plus 1 strictement positif. Il m'en a bêta n moins alpha n strictement positif. Il m'en a bêta n akbar min alpha n. Tawa bêta n moins alpha n asghar min 1 sur n. Andi yana déjà U deux n akbar min 2 n ou U deux n plus 1 U deux n plus 2 plutôt. U deux n plus 2 à dire. U deux n plus 2 akbar min 2 n plus 2 معناها U deux n fois U deux n plus 2 akbar min 4 n carré plus 4 n اللي هي akbar min n et donc 1 sur U deux n plus 2 asghar min 1 sur n et معناها beta n moins alpha n asghar min 1 sur n ou akbar min هنا من 0 ça va. اي صافا صافا تسمعوا فيا الناس كلها ريغل صافا عاليزي نواصل دونك ترويزيامون مونتري كو بور توت ان ابارتونون ان ايتوال الفا ان بلس 1 موا الفا ان ايغالا 1 سور او 2 ان او 2 ان بلس 2 هذا نفس السؤال كيف ما هذا بالضبط هو بيدو معناها باش تعاودوا نفس بريتو هذا كيف ما هذا بالضبط باش تعاودوه ما فما حتى مشكل نتعدى كاتريامون مونتري كو الفا ان ايغالا 1 سور بيتا ان موان زا alpha n هي 1 sur beta n moins 1 donc نعملو 1 sur beta n moins 1 égal 1 sur beta n هي beta n توالي u 2 n plus 1 sur u 2 n moins 1 égal u 2 n plus 1 moins u 2 n sur u 2 n égal u 2 n plus 1 نرجع لهنا نرجع لهذي U deux n plus 1 égale U deux n plus U deux n moins 1. Qu'en a-t-il donné fait-il. Donc U deux n moins U deux n plus 1 moins U deux n, tatina U deux n moins 1. Donc, il y a U deux n moins 1 sur U deux n, et il y a alpha n. Hata stilo tab. Stilo ma chabik tab. Bé. Tab miski. Aya rja. اللي هي شنية؟ ألفا إن بيه نواصل on veut dire que les suites ألفا إن و بيتا إن sont adjacentes sont adjacentes معناها خاطش عندي من كونديسيون باش نوفرها دونك عندي ديجا ألفا إن بلس 1 موا ألفا إن ديجا ديجات جي بوزيتيف دونك ألفا إن كرواسونت البيتا إن إي ديكرواسونت ou limite de bêta n moins alpha n égale 0. Elle est limite à 0, elle est limite à 0. Donc bêta n moins alpha n limite à 0. Ou bêta n décroissante, allez. Nous avons fait un peu de temps. Bêta n choix égal. Bêta n égale 1 sur alpha n plus 1. Tu sais ce qu'on fait, ou est-ce tu sais ce qu'on fait, ou est-ce qu'on fait. Mais tu sais ce qu'on fait. Oui, mركزين. مركزين معلم معلم في التركيز قوة التركيز البيتا ان مش هي ان سور الفا ان بلس 1 جبتها من هنا ولا سبا ولي الالفا ان كرواسونت كزيدها واحد تولي كرواسونت تقلبها تولي دي كرواسونت دي كرواسونت تولي الفا ان اي بيتا ان سون adjacent اي كالكولي لور ليميت كما مدام ادجاسونت معناها الفا ان اي ليميت ليميت كونفرج ذا لا ليميت لا ليميت هكا ولا انا شنو عندي عندي الفا ان هي ان سور بيتا ان موان زان هكا ولا بار باساج على ليميت تولي عندنا ال ايغالا ان سور ال موان زان صحيح ولا هيك ايش تولي عندنا كل لو كاري دونك جيبنا هنا تولينا اضرب في ال تولي ال وكاري ايغال ا موا موا ال هكا ولا هكا هيك يبو ا اي اش تولي عندنا ال وكاري موا ال بلس 1 ايغال 0
زيرو اكيبوقا هكا ولي اي دونك شبيش ولي عنا شوالي عنا دونك باش نعملوا دلتا هنا هكاك ما عوضنا بالصحيح الي مو ال كاري شنو مو ال كاري على ال كاري بلس ال موان زان هكا ولي اي فوالا بلس ال موان زان ايكال زيرو دونك باش نعملوا دلتا دلتا شبيش جبنا بي كاري موا 4 سي معناها قداش جيب لنا 1 بلس 4 5 دونك تولينا ال ايغال موان زان بلس راسين دو 5 سور 2 و ال ايغال موان زان موا راسين دو 5 سور 2 كيكا اي انا اللي لحظه خلينا نزيد نعاودو الكالكول هنا ال ضربنا في ال تولينا ال كاري وهنا تولي 1 وهنا تولي ال اي صحيح دونك عملنا جبنا من هنا تولي ال كاري بلس ال موان زان ايغال زيرو دونك دلتا جيب لنا 5 دونك ال ايغال هكا و ال ايغال هكا فوالا بي اور عندنا ال اي بوزيتيف هكا ولا ديجا عندنا الالفا ان والبيتا ان زوز بوزيتيف دونك ال ايغال راسين دو 5 موان زان سور 2 دونك هذا هو الليميت بتاعنا ليميت دو ليميت كومان بتاع بيتا ان والفا ان ب 6 montré par récurrence que pour tout n appartenant à n un égal à 1 sur racine de 5 fois 1 plus racine de 5 sur 2 le tout à la puissance n plus 1 moins 1 moins racine de 5 sur 2 à la puissance n plus 1 donc là on a juste une relation هذه معناها حاجه بالريكورنس دوبل معناها باش نعمل فيريفيكاسيون pour n égal à 0 pour n égal à 1 اما قبل هذا كله شفتوا هذا 1 plus racine de 5 sur 2 هذا هذا نسميوه نمبر دور نمبر دور الرقم الذهبي عليه اللي يحب اي اللي يحب حتى يعرف عليه برشا ينجم يدخل على على جوجل ويحط نمبر دور تشوفوا ياسر يستعملوه في الاركيتكتور حاجه كلاس على الاخر هو سوليوشن تاع ليكواسيون اكس كاري موان اكس موان زان ايغالا 0 هو سوليوشن ليكواسيون هذه معناها شنو يعرف كي نحط اكس كاري شو يساوي هنا جيب اكس من هنا تولي اكس بلس 1 هكا ولا صحيح ولا دونك تولي اكس شو يساوي معناها احنا هذا الراسين نتاع نسميوه في نمبر دور نسميوه في معناها في كاري شنو تساوي في كاري تولينا في بلس بلس 1 في الاخر هذايا الام والراسين دو 5 سور 2 هذايا الكونجوغي نتاعو الكونجوغي نتاعو اولو نوت في بار ديما هذيك النوتاسيون نتاعو في بار وفي بار هو بيدو سوليسيون زاد ليكواس نفس ليكواسيون هذه معناها لي سوليسيون هما زوج لي سوليسيون تاع ليكواسيون هذه شنو نعرفوا عليه؟ نعرفوا اللي زادها معناها في بار او كاري ايغالا في بار بلس 1 معناها في كاري هي في بلس 1 وفي بار او كاري هي في بار بلس 1 دونك انا شنو هو السؤال نتاعو باش يولي او ان كاينو خلو باين شنو هي باين؟ باين او ان ايغالا 1 سور راسين دو 5 فوا في على بويسونس ان بلس 1 موا في بار على بويسونس ان بلس 1 باهي كابتي معايا شوف في كاري شنو جبت في كاري شنو جبت في كاري شنو جبت لنا في بلس 1 في بلس 1 وفي بار وكاري جبت في بار بلس 1 في بار بلس 1 زاد كيف كيف ومش مبين هكا ترى بلا نبداو ترى بور ان ايغالا 0 بور ان ايغالا 0 شوفها صحيحه ولا يلا اي 0 واش تجيب لنا باش ناخذ 1 سور راسين دو 5 فوا في على بويسونس 1 موان في بار على بويسونس 1 ايغالي في موان في بار كي نعملو هذي اللي هذي وين هذي ناحية منها هذي تقول لنا راسين دو 5 ولينا 1 سور راسين دو 5 فوا راسين دو 5 إيقالا 1 مش نمشي توا اوكي مريق لهكا ولا مش نمشي لل بور ان إيقالا 1 بور ان إيقالا 1 عنا 1 سور راسين دو 5 فوا في كاري موان في بار او كاري هكا ولا ايغال 1 سور راسين دو 5 شنو هو؟ مش ما فهمتش من الاخر انا اللي ما فهمتش بنتي باج قبل هذه اي ما هنا ما فهمت شوف انت انا حاب نبين هذه يا اخو حاب نبين هذه قلت لك هذه اسمها في 1 بلس راسين دو 5 سور 2 هي في سافا و 1 موا راسين دو 5 سور 2 هي في بار اون نوت هكا اوكي فهمت نوتاسيون معناها كي نكتب لك في نقصد 1 بلس راسين دو 5 سور 2 وفي بار هي ام ولا سين دو 5 سور 2 واش انت فيهم انا فهمتي ولا اي فهمت باه
Donc, pour n égale à 1, tu as 1 sur racine de 5, phi carré, moins phi par au carré, tu as 1 sur racine de 5. D'accord, je crois que phi carré, je te sais, oui. Il y a phi plus 1, ou phi par au carré, il y a phi par plus 1, moi, je te sais, tu as un peu de phi carré, tu as un phi plus 1, moins phi bar, moins 1, égale à 1 sur racine de 5, phi moins phi bar. Il y a un peu de phi carré, tu as un peu de phi carré, tu as un peu de phi carré, معنى صحيحة في الآن وصحيحة في الزيرو نمشي وطوى سواء N appartenant à N supposons que UN égale 1 sur racine de 5 phi à la puissance N plus 1 moins phi bar à la puissance N plus 1 et montrant que UN plus 1 égale à 1 sur racine de 5 phi à la puissance N plus 2 moins phi bar à la puissance N plus 2. Ça va, Kaka? Oui. Voilà. N'est-ce pas? Oui. N'est-ce pas? Oui. On va supposer Zuzadouma et montrant que UN plus 2, qu'on a une récurrence d'ordre 2. 1 sur racine de 5, phi à la puissance N plus 3, moins phi bar à la puissance N plus 3. Bien. UN plus 2, c'est quoi? UN plus 2 égale UN plus 1. Hein, mm. Égal 1 sur racine de 5, facteur phi à la puissance N plus 1 plus phi à la puissance N plus 2 moins phi bar à la puissance N plus 1 moins phi bar à la puissance N plus 2. Égal 1 sur racine de 5, NF surtout phi à la puissance N plus 1 en facteur. Je redonne un 1 plus phi. Moins phi bar à la puissance n plus 1, facteur de 1 plus phi bar. Phi bar. Ben, 1 plus phi, mais je connais des phi carré. Ou elle est phi bar au carré. Phi bar. Donc, tu as 1 sur racine de 5, phi à la puissance n plus 3, moins phi bar à la puissance n plus 3. Donc, mais là, c'est vrai. Conclusion, ben, pour tout n appartenant à n, un égale à 1 sur racine de 5, phi à la puissance n plus 1 moins phi bar à la puissance n plus 1. B. N was. Monsieur. Aye. Monsieur, allez, je vais une récurrence double. Récurrence double. Allez, je vais une récurrence à deuxième. عادي خاطر انت يو ان مكتوبه هكا راه شوف عندك كورولاسيون دوردر دو ولدي ديما تفيريفيها بور ان ايغال 0 بور ان ايغال 1 تسيبوزيها صحيحه في الان والان بلس 1 وتبين صحيحه في الان بلس 2 ترا بيت تخيل روحك باش تخدم بالريكورونس سامبل ماك تقول سيبوزون في يو ان وبين يو ان بلس 1 هاي كيفاش تبين هاي تنجم تبين هكاك اي ما خاطر ما عندكش اصلا اي فهمت ولقطه ولا اي سبعة دونك كيستيون ممتاز ياسر soit t un réel, vérifions la relation t carré moins t moins 1 égale à 0. On considère la suite à n définie par n égale à un plus 1 moins t un. Bien. Premièrement, on va résoudre l'équation t carré moins t moins 1 égale à 0. Déjà, je vais vous dire que t carré moins t moins 1 égale à 0. T'as dit t égale à phi ou t égale à phi bar. Et je vais vous dire que c'est la solution de l'équation. ب وخلك اون بلان تحاسب لو ثابت في وفي بال انا باش نقعدو نخدمو بالنمبر دور كيما حكينا بيتي بي مونتري كو بور توت ان ان بلس تي ان بلس 1 ايغال 0 ان بلس تي ان بلس 1 تركزوا معايا على الاخر تي على اساس هي شنو هي تي تو تي على اساس هي سوليوشن ليكواسيون هادي فهمنا ولا معناها تي هي سوليوشن دو ليكواسيون هذيك بي تولي ان بلس تي ان بلس 1 ايغال égale 0 donc an plus t an plus 1 je peux toi l'inna an plus t an plus 1 an plus 1 oui n'y an plus 1 an plus 1 hay. An plus 1 je me dis donc an je vais faire an قبل. An هي an هي un plus 1 moins t un plus t fois un plus 2 moins t un plus 1. Voilà, on est seul. Voilà, on a obtenu là, on a an ou an plus 1, la relation est égal donc un plus 1 moins t un plus t un plus 2 moins t carré un plus 1 égal
طب شحاول نكتبهم كل بالـ UN plus A. دونك ديجا شنو عندي أنا؟ عندي TUN هنا TUN تولي UN plus A plus ولا موان plus T فاكتور 2 T فاكتور 2 UN plus 2 موان UN موان T كاري UN plus A. لاحظوا هذه شنية؟ هذه هي UN plus A هكا ولا؟ دونك تولي إيقال UN plus A plus T UN plus A moins t carré un plus a égal un plus a facteur 1 plus t moins t carré fois a moins 7 égale 0 moins 0 واش 0 هذيك اي 0 هكا ولا دونك كل شيء كل جيب 0 معناها في الاخر كلش باينه باينه a n plus t a n plus a égale 0 اما لا شرط راه مش كيك سوا t راهو على اساس t شنو يكون T هو سوليسيون دي ليكواسيون هذه في ولا في بار معناها في ولا في بار فوالا معناها كي تحوض في ولا في بار صح بي اون دير كو ان ايت اون سويت جيومتريك سويت جيومتريك دونك انا عندي ان بلس 1 تي ان بلس 1 بلس ان ايغال 0 هكا ولا معناها ان بلس 1 شتو هذه ايغال 1 سور تي موانز 1 سور تي ان مريق لا ولا صبا اش تولي مال عندنا مال اش تولي عندنا ان ان اي تونو جيومتريك دو ريزون موان زان سور تي هكا ولا دو برومي تيرم دو برومي تيرم شنو نتراجع برومي تيرم ا زيرو تنحسبوه من بعد مريق الاولي الاول نحسبو توا ميسي شي ا زيرو شي جيب اي هو ان ان او ان موان تي فوا او زيرو U1 معناها موان T U0 يوالينا مالا يوالينا U1 يو 1 A موان T سبا سبا ولي سبا هام شوف سبا ولي او طوى شوف سبا ولي كيسيون الاخرين نتروفي U1 en fonction de N طوى تركزوا معي نعرف اللي تعبتوا اما ركزوا معي الطرف هذي خانك انا كمنا قريب نكمل سبا تركزوا شوي بيه شو عندي انا بالضبط تاو شنو بينت بينت اللي سويت هذيا سويت ان شبه سويت هذي ان جيومتريك اما وقتاش وقت جيومتريك وقت اللي تي هذي يتخو فالور في ولا في بي ولا في با انا انا شنو نجم ناخذ تاو نجم ناخذ تاو ناخذ ناخذ دوبل في ان لو كان ناخذ دوبل في ان هي يو ان بلس ان موان في يو ان وناخذ والا موان في هي يو ان بلس ان موان في بار هذو مزوز جو سويت جيومتريك هكا ولا هذه سويت جيومتريك وهذه سويت جيومتريك جيومتريك فاهمين مش عندي ان بلس ان وان بلس ان تبقى نطرحهم مع بعضهم انا نعمل في ان في ان موان دوبل في ان موان دوبل في هذه تنحى وهذه تنحى تقعد يو ان فاكتور 2 في موان في بار هكا ولا صحيح ولا تولي يو ان شنو تساوي صحيح U n شنو تجيب؟ ان سور في موان في بار فوا في ان موان دوبل في ان هكا ولا هات نشوفوا الفي ان في موان في بار هذيك حسبناها حتى بكري لقيناها ان سور راسين دو 5 لقيناها راسين دو 5 في موان في بار راسين دو 5 فوا في ان موان دوبل في ان باهي نجيو لهنا شنو قلنا احنا؟ قلنا الان الان هي هي سويت جيومتريك دوريزون موان زان سور تي هكا ولا؟ شوفوا معايا احنا مش قلنا هما سوليسيون دو ليكواسيون هذه تي كاري موان تي موان زان ايغال زيرو معناها كي نعمل في فوا في بار شو تجيب؟ ما تجيب لنا موان سي سور ا هكا ولا موان سي سور ا معناها تجيب لنا موان سور ا هذا في فوا في بار سي سور ا موان زان معناها في هي موان سور في بار وفي بار هي موان زان سور في طبعا واضح شنو هي بصح طبعا مريقله تاو مريق نرجعوا لهنا يا مير معناها احنا السويت بتاعنا السويت بتاعنا الفي ان ودبل في ان شبيش يطلع واحده ريزون تاعها في واحده ريزون الريزون تاعها في الاخرى ريزون تاعها في بار هكا ولا معناها الدو في ان هي توالي في 0 فوا في على بيسونس ان ودبل في ان هي دبل في 0 فوا في على في بار على بيسونس ان باه نمشيو للفي 0 في 0 شنو قلنا بكري شنو جبنا في 0 ذاك
كرتوها فيروس جبت انا ارجع لهنا ارجع معي لهنا ارجع معي لهنا ما اخونا ازيرو هي يو ان يو ان يو ان هي ان ام وان تي انا واحده ام وان في الاخرى ان بلس في هكا ولا واحده ان بلس في الاخرى ان موان موان في سبا مريق لا ولا دونك مش جيب لنا كيف كيف مش واحده تفهم موان في الاخرى ان بلس في ان موان في ركز معي ركز معي احنا شنو قلنا قلنا مش هذه هي السويت نتاعنا احنا ان هي هذه هذه يا باش نزيد هذيك هاي شفتها ان ولا معناها انا شنو عندي يسر شوف شو عندي انا معناها عندي دبل في ان دبل في ان هاي انا هذه البوزيشن مع في ان اللي هذه دبل في ان مش يو ان بلس ما في يو ان معناها معناها دبل في زيرو شجيب دبل في زيرو شجيب يو ان يو ان موان في يو ان موان في يو زيرو دبل في زيرو ايغال يو ان موان في فوا يو زيرو هكا ولا واليو ان قداش هرجع معايا الفوق يو ان ويو زيرو كل واحده قداش ان موان واحده هكا ولا والاخرى ان موان في بار والاخرى الفي زيرو واش توالي ان موان في بار في بار صبا اي صبا فهمت توا بنرجعوا نعوضوهم توا هنا نرجعوا نعوضوهم هنا اش تولي هذه الفي ان مش تولينا في ان في زيرو اللي هي ان موان في بار ان موان في بار فوا في على بيسونس ان وهذه تولي ان موان في فوا في بار على بيسونس ان ونرجعوا نعوضوهم هنا وتطلع الريزلتا مريق لا 100% وضح به يعطيكم الصحة تعبنا شوية اليوم سهرتكم شوية على خاطر بالحق ياسر اخترتهم طويل المرة الجاية نحاولوا نختاروا جزر السات مريقلينا تمام وإن شاء الله في الفيديو الأخرين هاي ولدي شنو شاي شاي صباح مريقل به كيما قلت لكم الفيديو تو يتمنتج ويهبط لكم مريقل تفهمنا وان شاء الله ليلتكم زينه وربي ينجحكم وان شاء الله راهو البلاتفورم هذه البلاتفورم هذه راهو بالحق راهو مش خاطر انا معاهم راهو بالحق من فيها من احسن الاساتذه راهو انا ننصحكم الناس كل فما بالحق راهو مش خاطر انا معاهم دونك كلمه حق دونك نجموا راهو تشوفوا حتى الليسته تاع الاساتذه عندكم وانتم بوحدكم تعرفوا تعرفوا اللي معناها ما اختارهمش كيف ما جاء مش كيما الاطفال الاخرين نعرفوا منهم تعرف نعرفوا منهم برشا اي معروفين الناس معروفه فهمت معناتها مش نابورت كي هنا راهو فهمنا وان شاء الله ربي ينجحكم وان شاء الله سيونس تعدت به طولناها شويه لا محاله القط وضربكم النوم وصباح صباح اي ليلتكم اسطوره